ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى ھازىرقى ۋاقتى خەيرلىك بولسۇن. ئاياللار ۋە داۋا پروگراممىمىزنىڭكى 19-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن فاتىمە ھەسەن. شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى قۇتلۇق كۈنى بولغان جۇمھۇرىيەت كۈنىمىزنى كۈتۈۋېلىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. باتۇر، جەسۇر ئەجدادلىرىمىز ئالدىنقى ئەسىردە قانلىرى ۋە جانلىرى بەدىلىگە ئىككى قېتىم مۇستەقىل دۆلىتىمىزنى بەرپا قىلىپ، بىزگە مۇشۇ ئۆچمەس ئابىدىلەرنى تىكلەپ بەرگەن ئىدى. دۇنيانىڭكى ھازىر ھەر قايسى جايلىرىدىكى، ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان خەلقىمىز ئاشۇ بۇرۇنقى تىكلەنگەن جۇمھۇرىيەتلىرىمىزنى قايتىدىن قولىمىزغا ئېلىش ئۈچۈن كۈرەش قىلىپ تۇرۇۋاتىدۇ. بىزمۇ ھەم شۇنداق، بىز بۈگۈنكى مۇشۇ پروگراممىمىزدا ھەم جۇمھۇرىيىتىمىزنى قۇتلاش، ھەم مۇشۇ ئىككى قېتىملىقى جۇمھۇرىيەتلىرىمىزنىڭكى قۇرۇلۇش جەريانىدا بولسۇن ياكى قۇرۇلغاندىن كېيىنكى بولسۇن، ئاياللارنىڭكى مۇشۇ ھەقتىكى خىزمەتلىرى، ئاياللارنىڭكى نەزەرىيىتىدىكى جۇمھۇرىيىتىمىز ھەققىدە توختىلىپ ئۆتمەكچى ۋە جۇمھۇرىيىتىمىزنى ۋە شېھىتلىرىمىزنى قايتىدىن ئەسلەپ ئۆتمەكچى. بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمانلىرى نۇزۇگۇم كۈلتۈر ۋە ئائىلە جەمئىيىتىنىڭكى رەئىسى مىنەۋەر ئۆزئۇيغۇر خانىم ۋە سىياسىي پائالىيەتچى ۋە شائىرىمىز سېيىتنىسا خانىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكى ئۈچۈن ئىككى مېھمىنىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. خوش كەلدىڭلار. خوش بولدۇق. ئۇنداق بولسا، پروگراممىمىزنى باشلاپ كەتسەك، ئازراق مۇشۇ تېخنىكا سەۋەبلىك كېچىكىش بولدى. بىرىنچى بولۇپ مۇشۇ مىنەۋەر خانىم، سىز بىلەن باشلىساق، بىزگە ئەڭ ئاۋۋال مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلۇش جەريانىنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتۈپ كەتكەن بولسىڭىز. ئالدى بىلەن بۇ پائالىيەتكە قاتنىشىپ، قېرىنداشلىرىمىز بىلەن ئالدىمىزدا كېلىۋاتقان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ خاتىرە كۈنىمىزنى تەبرىكلەش ئۈچۈن بۇ پائالىيەتكە ئورۇنلاشتۇرۇلغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە، ئىستىقلال تېلېۋىزىيەسىگە رەھمەت ئېيتىمەن. ئىنشاللا بۇ پائالىيىتىمىز خەلقىمىز ئۈچۈن بىر پايدىلىق پائالىيەت بولسۇن، ئىنشاللا. پروگراممىمىز. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش جەريانى ھەققىدە، مەسىلەن، يېزىلغان كىتابلاردا بولسۇن، تارىخىي ماتېرىياللاردا بولسۇن ۋە ھەر قېتىملىق مۇشۇ پائالىيەتلەردە ئېلىپ بېرىلغان خاتىرىلەش مۇراسىملىرىدا قىلىنغان بايانلار بولسۇن، كۆپىنچە خەلقىمىزگە ناھايىتى ئايدىڭ دەپ ئويلايمەن. شۇنداق بولسىمۇ، بۈگۈن ئاياللىرىمىز بىلەن ياكى ئاياللار ۋە داۋا پروگراممىسىدا بۇ ھەقتە سۆزلىنىدىغانلىقى ئۈچۈن مەن بۇنى قىسقىچە سۆزلەپ ئۆتەي. چۈنكى بىز ۋەتەندە ۋاقتىمىزدا بۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت قۇرۇلۇشىنى ئەينى شەكىلدە، مەسىلەن، بايراقلىرىمىز بىلەن، پاراتتىن ئۆتۈشلىرىمىز بىلەن بىلمىگەن تەقدىردىمۇ، رەھمەتلىك يازغۇچى ئايشەم ئەخمەتنىڭ كىتابى، زۇردۇن سابىرنىڭ كىتابى، ئۇنىڭدىن كېيىن ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ كىتابلىرى، تۆمۈر خەلىپىلەرنىڭ تارىخى قاتارلىق كىتابلاردىن ناھايىتى بىر شانلىق بىر باسقۇچنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېس قىلىپ ئۆتكەنتۇق. خوش. گەرچە بەزى تارىخىي ماتېرىياللار ناھايىتى قىسىتلىق بولسىمۇ، شۇ تارىخلاردا ياشىغان ئىنسانلارنىڭدىن ئەۋلادلىرىغىچە يەتكۈزگەن ھېكايىلىرىدىن بىز ئۇ تارىختىكى قەھرىمان ئاتا-ئانىلىرىمىزدىن پەخىرلىنىپ قىلغانتۇق. ھەتتا مېنىڭ چوڭ دادام مۇشۇ 1933-يىلدىكى ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭكى چوڭ قوماندانلىرى ئارىسىدا خىزمەت قىلغان، مەن بىر شېھىت نەۋرىسى ھېسابلىنىمەن. ماشائاللا. بۇنىڭ ئۈچۈن بۇ تارىخ بىز ئۈچۈن ئۇنتۇلماس بىر تارىخ دەپ قارايمەن. شۇنداق. ۋە چەت ئەلگە چىققاندىن بېرى بۇ تارىخىي كۈنلەر خاتىرىلەنگەندىن كېيىن بىلدۇقكى، بىزنىڭ بۇ قىسقا بىرىنچىسى 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىمىز ۋە 1944-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىز، يەنى ئۇ ۋاقىتتىمۇ ئىسلام جۇمھۇرىيىتى دەپ قۇرۇلغان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ گەرچە مەۋجۇت بولۇپ تۇرغان ۋاقتى بەك قىسقا بولغان تەقدىردىمۇ، ئەمما دۇنيادا قۇرۇلغان جۇمھۇرىيەتلەر ئىچىدە، يەنى ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى، ھۆرلۈكىنى قولغا كەلتۈرۈش قىلغان جەڭلەردە، ئۇرۇشلاردا، غازاتلاردا بولۇپ ئۆتكەن تارىخلارغا سېلىشتۇرغان چاغدا بىزنىڭكى نۇرغۇن، نۇرغۇن جەھەتلەردىن ئارتۇقچىلىق ئىگە بولغان ۋە گەرچە ھازىر 70-80 يىل ئۆتكەن بولسىمۇ ئارىلىقتا، ئەڭ ئاخىرقىسىدا يەنە تاغ نەچچە يۈز يىللارغىچە تېخى يېڭى بىر شەكىلدە خاتىرىلەنگۈدەك بىر شانلىق تارىخ ئىكەنلىكىنى، بىزنىڭ تارىختا قانچىلىك بىر شانلىق نەتىجە ياراتقان بىر مىللەت بولۇشىمىز بىلەن بىرگە، مۇشۇ ئىككى جۇمھۇرىيىتىمىزمۇ بىزنىڭ ئەجدادىمىزنىڭ ۋە شۇنداقلا كېلەچەك نەسلىمىزنىڭ يۈزىنى يورۇق قىلىدىغان بىر جۇمھۇرىيەت قۇرۇلۇشى ئىكەنلىكىگە ھەممىمىز شاھىت بولالايمىز دەپ قارايمەن. كۆپ رەھمەت. سېيىتنىسا خانىم، سىزنىڭمۇ مۇشۇ جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلۇشى ھەققىدە سۆزلىمەكچى بولغان گەپلىرىڭىز بولسا ئالساق بولىدۇ. بولمىسا باشقا سوئالغا ئۆتسەكمۇ بولىدۇ. شىمدى ماڭا گەلدىمۇ سىرا؟ ئاشۇ مۇشۇ ھەقتىكى پىكىرلىرىنى دەپ ئۆتسىلىمۇ بولىدۇ. بولمىسا، مىنەۋەر خانىم بىلەن داۋاملاشتۇرىمىز. تۈگىدىمۇ؟ بىرىنچى سوئال، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ يىقىلىشى دەپتۇ. بۇنىڭ بىرلا سەۋەبى بار. بۇ جۇمھۇرىيەتلەرنى قۇرۇشتا مىڭلارچە شەھىدلىرىمىزنىڭ قانى تۆكۈلگەن، مىڭلارچە يىگىتلىرىمىزنىڭ جانىنى قان بېرىپ، قانىنى تۆكۈپ قىلغان جۇمھۇرىيەتنىڭ يىقىلىشتىكى ئەڭ مۇھىم بىر سەۋەب ئىتتىپاقسىزلىق بولغانلىقى ئۈچۈن. بىز ئۇيغۇر خەلقىدە بىر يامان كېسەلگە گىرىپتار بولدۇق، بۇ ئىتتىپاقسىزلىق كېسىلى. ئىشنىڭ بېشىدا تۇرغان رەھبەرلەر بىر نىيەت، بىر ئىتتىپاق، بىر يۈرەك، بىر كۆڭۈل بىرلىكى بولالمىدى ئۈچۈن بۇ جۇمھۇرىيەتلەر ئارقا-ئارقىدىن قۇرۇلغان جۇمھۇرىيەت يىقىلدى. تۈركىيەدە شۇنداق بىر ھېكمەتلىك سۆز بار، «بىرلىكتىن كۈچ تۇغۇلىدۇ» دېگەن. بىزدە بۇ ئىتتىپاقلىق بولمىدى. بىر-بىرىنىڭ گېپىنى ئاڭلىماي، ئۆز بېشىغا ھەرىكەت قىلىپ، پىكىر ئىختىلاپلىقى بولغانلىقى ئۈچۈن دۈشمەن بىزنىڭ بۇ ئاجىزلىقىمىزدىن ناھايىتى ئوبدان پايدىلىنىپ، ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت دۇنياغا تۇغۇلغان يېڭى بوۋاقنىڭ بوغۇزىنى سىقىپ ئۆلتۈرگەندەك، بۇ جۇمھۇرىيەتلەر ئارقا-ئارقىدىن يىقىلىپ، بىز بۈگۈنكى 70 نەچچە يىللىق زۇلۇم ئالتىندا قالدۇق. خوش. بۇنىڭ سەۋەبى، بىرىنچى سوئالنىڭ جاۋابى، بۇ جۇمھۇرىيەتنىڭ يىقىلىشى ئىتتىپاقسىزلىق كېسىلىنىڭكى ئېغىرلىقىدىن يىقىلدى. كۆپ رەھمەت. ئىككىنچى سوئال. ئۇنى بىردەم تۇرۇپ قىلايلى، نۆۋەت بىلەن. ئۇنداق بولسا مۇشۇ مىنەۋەر خانىم، ئەمدى بىزگە مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى ئاساسىي قانۇنلىرىدىن ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز. چۈنكى بۇمۇ بىزنىڭكى بىلىشكە تېگىشلىك بولغان، ناھايىتى مۇھىم بولغان بىر مەسىلە. تامام. مەن بۇ ئىككىنچى سوئالنىڭ جاۋابىغا جاۋاب بېرىشتىن بۇرۇن، ھۆرمەتلىك ھەدىمىز، كۆڭلىمىزنىڭ ئەڭ يۇقىرى يېرىدە ئورنى بولغان سەيدىزا ھاجى ئاچىمىزنىڭكى سۆزىنى يەنە بىراز نېمە قىلاي، ناھايىتى توغرا بىر نۇقتىغا نېمە قىلدى. چۈنكى ھازىرمۇ بەزى ئىش خىزمەتلىرىمىزدە، داۋالىرىمىزدا ئىلگىرىلىيەلمەسلىكىمىزنىڭ سەۋەبىدە يەنە مۇشۇ ئىتتىپاقسىزلىق كېسىلىمىزنىڭ ساقايمىغانلىقى. ئەلۋەتتە، بۇ ئىككى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنىڭ ئۆرۈلۈپ چۈشۈشىدە بۇ ئىتتىپاقسىزلىق، پىكرىمىزنىڭ بىر يەردىن كېلىپ چىقماسلىقى ئاساسلىق رول ئوينايدۇ. لېكىن ئەڭ ئاساسلىق رولى شەرقىي تۈركىستاندەك بىر ئىستراتېگىيەلىك ئورنى مۇھىم بولغان بىر دۆلەتنىڭ مۇستەقىل بولۇشىنى نە روسىيە خالايدۇ، نە خىتاي خالايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئۇلار ئۆزلىرىنىڭ ئەسلى مەقسىتىگە يېتىشتە بىزنىڭ ئىتتىپاقسىزلىقتىن ئىبارەت ئاجىز نۇقتىمىزنى ناھايىتى ئۇستىلىق بىلەن پايدىلانغانلىقى ئۈچۈن ھەم تېشىدىكى زەربە ۋە قوشلاپ كەلگەن زەربە ۋە ئىچىمىزدىكى ئىتتىپاقسىزلىقىمىزنىڭ سەۋەبىدىن مەن يىقىلىپ چۈشتى دەپ ئويلايمەن. بۇنىڭ ئۈچۈن، ئىنشاللا بۇ خەلقىمىزنىڭ بۇ تارىختىن ئىبرەت ئالىدىغانلىقىغا ھەم ئىشىنىمەن. ئەمدى ئىسلام جۇمھۇرىيەتلىرىنىڭ ئاساسىي قانۇنى دېدىڭىز. مەن ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنىغا مەسىلىسىگە كەلگەن چاغدا، مەن تېخى دۇنيادا قۇرۇلغان جۇمھۇرىيەتلەر ئىچىدە بىر ئۇيغۇر شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىم ئۈچۈن ئەمەس، بىزنىڭ جۇمھۇرىيەتلىرىمىزدەك مۇكەممەل ۋە بىزنىڭ جۇمھۇرىيىتىمىزدەك ئانا نېمىسى، پىرىنسىپى توغرا بولغان بىر جۇمھۇرىيەتنى تېخى كۆرمىدىم. مەسىلەن، ئويلايلى، قاراڭ، ئىسلامىيەت، مەسىلەن، جۇمھۇرىيەتنىڭكى ئانا تېمىسىدا ئىسلامىيەت، ئازادىيەت، ئادالەت، ئۇخۇۋەت. مانا بۇ، يەنى ھەم ئاللا سۇبھانە تائالانىڭ يەر يۈزىدە ئىنسانلارنى يارىتىش قانۇنىيىتىگە ئۇيغۇن، ھەم دۇنيادىكى ئىنسانلارنىڭ ئىنسانلارنى ئىدارە قىلىش ھۆكۈمرانلىقىغا ئىنتايىن ئۇيغۇن. ھەم دىن جەھەتتىن، ھەم پەن جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن، ھەم ئىستراتېگىيە جەھەتتىن. قەيەردىن ئويلىساق، ئەينى ۋاقىتتا 1933لەردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، مەسىلەن، ئۇچۇر ئالاقە ياكى نېمىسى ناھايىتى قامال ئالدىدا تۇرغاندىمۇ، بىزنىڭ ئەجدادلىرىمىزنىڭ قانچىلىك دەرىجىدە بىر ئىلغارلىقىنى بىلدۈرىدۇ. مەسىلەن، ئىسلامىيەت ئاساسلىق تېمىسى ئىسلام. يەنى ئاللانىڭ قانۇنى بويىچە ھۆكۈمەت قۇرۇش ۋە ھۆكۈمەتنى داۋام قىلىش. ئىككىنچىسى ئازادىيەت. بۇ ئازادىيەت پەقەت ئاللاھتىن باشقىغا قۇل بولمىغان ھالەتتە، ھېچكىمگە باغلانمىغان ھالەتتە بىر ئازاد بىر دۆلەت قۇرۇش. خوش. ئۇنىڭدىن كېيىن ئادالەت، يەنى تام ئاللانىڭكى ئىستىگىنى شۇ. بۇ يەر يۈزى پەقەت ئادالەت بىلەن تۇرالايدۇ. يەنى بۇ يەردە بىزنىڭ ئىسلام جۇمھۇرىيىتىمىز ئاساسلىق قانۇندا ئادالەتنى ئوتتۇرىغا قويغان. خوش. يەنە بىرچە ئۇخۇۋەت. يەنى بۇ قېرىنداشلىق. دۇنيادىكى ھەر قانداق بىر ئىنساننى مۇسۇلمانلارنى بىر قېرىنداش بولۇش ۋە مۇسۇلمانلار بىلەن قېرىنداشلىق ھالىتىدە بۇ دۆلەتنى قۇرۇش ۋە گۈللەندۈرۈش بۇ دۆلەتنىڭ ئاساسلىق پىرىنسىپى بولغان. مەن بۇنى ھېچقانداق بىر دۆلەتتە، يەنى نۇرغۇن دۆلەتلەر قۇرۇلدى، گۈللەندى، تەرەققىي قىلدى دەيمىز. ھېچقانداق بىر دۆلەتتە بۇ تۆت نەرسىنىڭ بىر ئارىدا دۆلەتنىڭ ئاساسىي پىرىنسىپى بولغانلىقىنى مەن كۆرمىدىم. ئىنشاللا بۇ كېلەچەكتە پۈتۈن دۇنيادا قۇرۇلىدىغان مۇستەقىل ئىسلام دۆلەتلىرىمىزنىڭكى بىر ئۈلگىسى بولۇپ قالغۇسى دەپ ئويلايمەن. ئىنشاللا. ئەلۋەتتە، مەنچىمۇ شۇنداق بولىدۇ. ھەقىقەتەن، ھېلىقى 10 نومۇرى 5 يۇلتۇز دەيمىزغۇ، شۇنىڭغا ئوخشاشلا تولۇقلا ھەممىنى بىر يەرگە جەملىگەن، ئۇنداق ئويلاپ باقسا، ئوقۇغاندا ئاددىي تۇيۇلغان بىلەن، ئەمەلىيەتتە بىزگە بولغان ئاشۇ پۈتكۈل مۇشۇ ياشاش قانۇنى بولسۇن، ئىسلامىي جەھەتتىن بولسۇن، ھەممە جەھەتتىن ھەقىقەتەن دۆلەت قانۇنى بولسۇن، دۆلەتنى يۈرگۈزۈش بولسۇن. توغرا. ھەقىقەتەن ھەممىسىنى بىر ئارىغا ئەكەلگەنلىكىنى بىلدۈرۈپ تۇرىدۇ. ئەمدى مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى يىقىلىشى ھەققىدە سىزمۇ، سېيىتنىسا خانىممۇ توختىلىپ ئۆتتى. مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقىدا مۇشۇ ئاياللارنىڭكى رولى ھەققىدە سېيىتنىسا خانىم ئازراق توختىلىپ ئۆتكەن بولسا. ھەر ھەنگى دۆلەتتە، ھەر بىر مىللەتتە ئەرلەر قانداق جاسارەتلىك بىلەن ۋەتەن ئۈچۈن، ۋەتەن توپراقلىرى ئۈچۈن، ئۆزگۈرلۈك، مۇستەقىللىقى ئۈچۈن قانداق جان پىدالىق بىلەن كۈرەش قىلغان بولسا، بىز ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئىچىدىمۇ بۇنىڭغا لايىق بىر ئىش قىلغان نەچچە قەھرىمانلىرىمىز بار. مەسىلەن، ئۈچ ۋىلايەت ئىنقىلابىدا روشەنگۈل، رىزۋانگۈل قاتارلىق جەڭ مەيدانىدا شەھىد بولغانلار بار. ئۇزاق تارىختىن ئالغاندا نوزۇگۇم بار، ئىپار خانىم بار، باشقا مىللىي قەھرىمانلىرىمىزمۇ ناھايىتى جىق. بۇ يېقىنقى تارىختىن ئالغاندىمۇ، مەدەنىيەت ئىنقىلابىدىكىنى ئالساقمۇ، سائادەت دەپ بىر باجىمىزمۇ نىڭكى ئوقلىرىغا قارشى شەھىد ئېتىلگەن. بۇنىڭدا نۇرغۇن ئاياللارنىڭكى قوزغىلاڭلارنى تەشكىللىگەن خەدىچەخان قوزغىلىڭى دەيدۇ، يەنە باشقا نۇرغۇن قەھرىمان ئانىلىرىمىز، ئاچىلىرىمىز بولغان تارىختا، تۈركىيەدىمۇ نىنا خاتۇن كەبى بىزدىمۇ نۇرغۇن قەھرىمانلار چىققان. تارىختىمۇ بىزنىڭ بۇ قەھرىمانلىرىمىز ھازىرغا قەدەر ئۇنتۇلغىنى يوق. يەنى نۇرغۇن قەھرىمانلارنى يېتىشتۈرگەن، نۇرغۇن ئوغۇل-قىزلىرىنى ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەسى بىلەن، بايراق سەۋداسى بىلەن يېتىشتۈرگەن ئانىلىرىمىز بار، ئاچىلىرىمىز بار. بىز بۇلاردىن ئۆرنەك ئالمىقىمىز لازىم. كۆپ رەھمەت. ئۇنداق بولسا، مۇنەۋۋەر خانىم، سىزمۇ مۇشۇ ھەقتە توختالسىڭىز ئەمدى، مۇشۇ مۇستەقىللىقتا ئاياللارنىڭكى قانداق رولى بار؟ بۇنى سۆزلەپ ئۆتسەك، ھەقىقەتەن تۈگىمەيدىغان، تېگى-تەكتىگە يەتكىلى بولمايدىغان بىر مەزمۇن. مۇشۇ ھەقتە سىزنىڭ پىكىرلىرىڭىزنى ئالايلى. بايام سېيىتنىسا خاچام بىرەر قۇر بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ مۇستەقىللىق ئۇرۇشلىرىمىز بولسۇن، تاكى مۇشۇ ۋاقىتقىچە بولسۇن، بۇ خىزمەتنى قىلغان، بۇ داۋادا بولغان ئاياللىرىمىزنىڭ بەزىلىرىنىڭ ئىسىملىرىنى دەپ ئۆتۈپ كەتتى. ئەلۋەتتە، بۇلار ئالدىغا چىققان ۋە تونۇلغان ياكى كىتابلاردا يېزىلغان، خاتىرىسى قالدۇرۇلغانلار. ئەمەلىيەتتە مەن شەرقىي تۈركىستاندىكى مۇستەقىللىق ئۇرۇشى بولسۇن ياكى خىتاي جاللاتلىرىغا قارشى ھەر قانداق بىر قوزغىلاڭ، ئىسيان ياكى پائالىيەتلەردە بولسۇن، ھەممىسىدە بولغان پۈتۈن پائالىيەتلەرنىڭ ھەممىسىدە ئاياللارنىڭ بولغانلىقىغا ئىشىنىمەن. گەرچە ئەرلەرنىڭ ئارىسىغا كىرىپ، قولىغا قورال ئېلىپ، ئالدىنقى سەپكە ئۆتمىگەن بولسىمۇ، ئالدىغا ئۆتكەن ھەر بىر ئەرنىڭ ئارقىدا بىر ئايال بار، بىر ئانا بار، بىر ئاچا-سىڭىل بار، بىر يەنە ئۆزىنىڭ ياخشى ئايالى بولىدۇ، بالىلىرىنىڭ ئانىسى بار ياكى شۇ ئەرلەرنى يېتىشتۈرگەن ئانىلار بار. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاندا مەيلى ماناستا بولغان ئۇرۇشلاردا بولسۇن، مەيلى دۇنيانىڭ ھەر قايسى، شەرقىي تۈركىستاننىڭ تاغلىرىدا، چۆللىرىدە، بوستانلىقلىرىدا، دەريالاردا بولغان ھەر قانداق بىر ئۇرۇشتا ئاشۇ ئاياللارنىڭ ھەممىسىنىڭكى روھى، ئاياللارنىڭ دۇئاسى، ئاياللارنىڭ تۆھپىسى، ئاياللارنىڭ كۈچى بار. خوش. بۇنىڭ ئۈچۈن، يەنى بۇ داۋادا، شەرقىي تۈركىستاندا ئەگەر بىزنىڭكى ئىككى جۇمھۇرىيەت قۇرۇلغاندا، يەنى ئەرلىرىمىز ئالدىنقى سەپتە ئۇرۇش قىلغان بولسىمۇ، گەرچە ئەسكەرلەرنىڭ ئىچىدە ئاياللىرىمىز بولمىغان بولسىمۇ، لېكىن ئاشۇلار ئاياللىرىمىزنىڭ كۈچى ئاشۇ ئەرلەرنىڭ كۈچىنىڭ پەيدا بولۇشىغا، ئاشۇ ئەرلەرنىڭ ئالدىغا ئېتىلىشىغا، ئاشۇ ئەرلەرنىڭ مۇشۇ خىزمەت بولۇشىغا، يەنى ھەر بىر باسقۇچىدا ئاياللارنىڭ ئۆزى بار دەپ قارايمەن. خوش. ھەقىقەتەن، توغرا ئېيتىپ ئۆتتىڭىز. بىز ئايال بولۇش سۈپىتىمىز بىلەن، ئاددىيسى، بىر ئايال كىشى بىر قولدا بۆشۈكنى تەۋرەتسە، يەنە بىر قولدا دۇنيانى تەۋرىتىدۇ دېگەنلىكىنىڭ ئۆزىدىنلا بىز ئاياللارنىڭكى بارلىقىمىزنىڭكى نەقەدەر مۇھىملىقى، مەيلى سىياسىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئائىلىۋى جەھەتتىن بولسۇن، تەربىيە جەھەتتىن، ئەدەپ-ئەخلاق، ھەممە نەرسىدە ئاياللارنىڭكى قولى تەگكەن ۋاقتىدا باشقىچە بولىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ ئۆتىدۇ ھەقىقەتەن. شۇ ئەرلىرىمىز جەڭگە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچبىر ئايال ئۆيدە ئولتۇرۇپ، «نەگە بارساڭ بارغىنە» دەپ ئولتۇرمىغان. شۇنداق. يەنى ئۇلارنىڭ كىيىمىنى تىككەن، يارىدارلارنى داۋالىغان، ئۇلارنى يولغا سالغان. مەسىلەن، تۆمۈر خەلپىنىڭكى كىتابىدا ئاشۇ ئوقۇغان ۋاقتىدا بەك تەسىر قىلغانتى. مەسىلەن، ئاشۇ نېمىدىن، خىتاي جاللاتلىرىدىن قېچىپ چىققاندا، تاغقا چىققاندا، شۇ ئاياللار ئاشۇلارنى يوشۇرۇپ، مەسىلەن، كېچىدە تاماق ئېتىپ، ئاشۇلارنى بېقىپ، يەنى بۇ بوش قەھرىمانلىق ئەمەس. شۇنداق، خوش. بۇ بوش قەھرىمانلىق ئەمەس، چۈنكى بىر ئايال كۈچىنىڭكى فىزىكىي كۈچى ئۇ قەدەر جىق يەتمىسىمۇ، مەنىۋى كۈچى، ئاشۇ ئىنسانلارنى قۇچاق ئېچىش، ئاشۇلارغا بىر ئىسسىق ئورۇن، ئىسسىق تاماق ھازىرلاش ۋە ئۇنىڭدىن كېيىن قورقماي مېڭىش، قاچقاندا بىللە قېچىش، مەسىلەن. ھازىرغىچە بىز ئەمدى مىللىتىمىزنىڭ بەزى ئەكسىكلىكلىرىنى دەيمىز. ھازىرغىچە مەن يەنە تېخى بۇ قەدەر زۇلۇم كۆرۈپ، ئۇيغۇر ئاياللىرىدەك باتۇر ئاياللارنى تېخى كۆرمىدىم. ھازىرغىچە شۇنداق. چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا قارىساقمۇ، ئاياللىرىمىز ئۇ قەدەر باتۇركى بىزنىڭكى. خوش. مەسىلەن، باشقا مىللەتنىڭ ئاياللىرى بىلەن ئارىلاشقاندا ئۇ قەدەر بىر نازىمىز بار، چېكىمىز بار، شۇ ھەممە ئىشنى ئەرلەر قىلىپ بەرسە، ئۇ بۇ دەيدىغانلىرىمىز بار. بىزدە ئاياللار ئۆزىمىز قاچانلا بولسا بېشىمىزغا قانداق بىر كۈن چۈشسە، مۈرىمىزگە ئاشۇ يۈكنى ئېلىپ تۇرۇپ ماڭالايمىز. بۇ شەرقىي تۈركىستانلىق ئاياللارنىڭكى ھازىرقىدەك مۇشۇنداق كۈچلۈك بولۇشىنىڭ ئۆزى ئەينى زاماندا كۈچلۈك ئاياللارنىڭ بولغانلىقىدىن. ھەقىقەتەن توغرا. ھەتتا تىپىك رولنى ئېلىپ ئېيتساق، سېيىتنىسا خان خانىم قېشىمىزدا ئولتۇرۇپتۇ. ئۈچىنچى سوئال. شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە قىز-ئاياللار نېمە قىلىشى كېرەك؟ بۇ سورۇ دەيمەن. مۇشۇ سوئالدىن بۇرۇن سىلدىن مەن باشقا بىر سوئالنى سورىسام، سىز مۇشۇ ياشلارغا كەلگۈچە بىزنىڭكى شەرقىي تۈركىستان نېمىمىز ئۈچۈن خىزمەت قىلىپ كەلدىلەر، داۋاسى ئۈچۈن. بىز بۇ خىزمەتلەردە تېخى يېڭى-يېڭى، سىلىنىڭ تەجرىبىلىرى جىق. ئۆزلىرىنىڭكى مۇشۇ داۋا ئىچىدە قىلغان خىزمەتلىرى ھەققىدىمۇ ئازراق توختىلىپ ئۆتسەك، بىزگە ئوخشاش ياشلار بولسۇن، ئاياللار بولسۇن، ئۆرنەك ئالىدىغان قىسىملىرىنى ئېلىۋالساق دېگەندەك پىكىرلىرىم بار. مۇشۇ ھەقتە ئۆزلىرىنىڭكى خىزمەتلىرىنىمۇ سۆزلەپ بەرگەن بولسىلا. ھا، مېنىڭ بۇ ئۆزگۈرلۈك، مۇستەقىللىق ئۈچۈن كۆيۈپ پىشىپ يانغان مۇجادىلەم بۇ تۈركىيەدە ئەمەس، مەملىكەتتە باشلانغانتى. خوش. بۇ مۇجادىلىنىڭ بېشى ئۇنىۋېرسىتېتكە يېڭى كەلگەن ۋاقتىدا بىر يىل خىتايچە ئۆگەنمەك مەجبۇرىيىتىمىز بارتى. سىنىپقا بىزگە خەنزۇچە دەرسكە كىرگەن ۋۇ ئىسىمدىكى خەنزۇ مۇئەللىمنىڭكى ئۇيغۇر تىلىغا تۇتقان ئاشاغىلاش، يەنى كىچىك كۆرۈش، ئۇنى خارلىق، كۆزگە ئىلماسلىق پوزىتسىيىسىدە بولغانلىقى ئۈچۈن مەن ئۇنىڭغا قارشى چىقتىم. بىر كۈن ئاخشامدا ئۇيغۇرچە تارىم ژۇرنىلىنى ئوقۇپ ئولتۇرتتۇم. خىتاي مۇئەللىم كىرىپ، قولامدىن ژۇرنالنى ئېلىپ يەرگە ئاتتى. ئەگەر ئىنسان بولسا، سەن بىر ئۆرەتمەن، باشقىلارغا دەرس بېرىدىغان ئىنسان، ئەي سېيىتنىسا، ما خەنزۇچە ئۆگىنىش ۋاقتى، سەن بۇنى ئۆگەن دېمەي، ئۇيغۇرچە كىتابنى يەرگە ئاتقانلىقى ئۈچۈن مۇئەللىمگە ھاقارەت قىلدىم. ئەگەر تەركمە توكات ئاتسام، ئۇنىۋېرسىتېتتىن ئېتىلماقنى، چىقىرىۋېتىشتىن قورقتۇم، ئەندىشە قىلدىم. ئۇ كۈندىن باشلاپ سىنىپقا كىرگەن ۋاقتىدا ھېچ ئونامدىن قوپمىدىم. پۈتۈن ئوقۇغۇچىلار سالام بەردى. مەن ئونامدىن قوپماي ئولتۇرۇۋالسام، تاياقنى بۇرنۇمنىڭ ئۇچىغا تەڭلەپ، «ھەي، سېيىتنىسا، سەن خەنزۇچە ئۆگەنمەمدە» دېدى. «چىق خىتاي سىنىپتىن. سېنىڭ تىلىڭغا ئېھتىياجىم يوق. مېنىڭ دۇنيا تاتلىسى ئۇيغۇر تىلى، ئانا تىلىم بار. سېنىڭ تىلىڭنى ئۆگەنمەككە ئېھتىياجىم يوق» دېدىم. خوش. ئۇ كۈندىن باشلاپ مېنىڭ خىتايغا قارشى نەپرىتىم، غەزىپىم ئۇ كۈندىن باشلاپ كۆزۈمنى ئاچمايا باشلىدى. ئۇيغۇر مىللىتىنىڭكى ئۆرپ-ئادىتىگە بولغان سەۋگى، مۇھەببەت، دوپپا كىيىپ، ئەتلەس كۆڭلەك كىيىپ يۈرسەم، ئۆزەمنىڭ مىللىتى نېمە دېدى؟ كوچىدا ماڭسام، ئالدىمغا كېلىپ، «ما ساراڭ دوپپا كىيىۋاپتۇ يا، ما ئالتە شەھەردىن كەلگەن ماڭلىر ئەتلەس كۆڭلەك كىيىۋاپتۇ» دەپ، ئۆزەمنىڭ مىللىتى شۇ گەپنى، مەن يەنە ئۇ مىللەتكە خىتاينىڭ سىياسىتى ئارقىلىق ئۇيغۇر مىللىتىنىڭ روھىنىڭ پالەچ ھالغا كەلگەنلىكىنى ئاڭلىدىم. ئۇ كۈندىن پۈتۈن كۈنۈم خىتاي بىلەن جېدەل-ماجىرا قىلىش، ئۇرۇشۇش بىلەن باشلاندى. تۈركىيەگە ئەڭ ئاخىرىدا ئارا يېتىشتۇق. كېلىپ، بۇ يەرگە كەلگەندىن كېيىن بۇ پائالىيەتلەردە بىللە بولدۇق. ئۈرۈمچىدە مەن ئوقۇتقۇچىلىق قىلغان ۋاقتىدا بىر يازغۇچى ئادەم بارتى، ئابدۇلھەمىد مەسئۇدى دېگەن. ئۇنى خىتايلار شېھىت ئەتكەندىن كېيىن نامايىشلارغا قاتناشتۇق. خوش. بۇ ئىش نۇرغۇن ئىشىمغا ئەڭگەل بولدى، يەنى. نېسى تۈرمىگە كىرمىدىم. ئۇ مېنىڭكى ئەڭ شانسىم، ئاللا مېنى ئۆز پاناھىدا ساقلىدى. ئۇ كۈندىن بۇ كۈنگە قەدەر ئىچىمدە بىر ۋەتەن توپرىقىغا بولغان سەۋگى، مۇھەببەت، قاپامدا نېمە ئۈچۈن بىز بۇ خىتاي بىلەن باراۋەر ياشايمىز دەپ ئەڭ ئاخىرىدا چۈشەندىم. 49-سەنە گومىنداڭ ئىشغالىدىن قۇتۇلۇپ، يېڭى تۇغۇلغان بوۋاق كەبى بىزنىڭ جۇمھۇرىيىتىمىز قۇرۇلۇپ، يېڭى قۇرۇلغان ۋاقتىدا بۇ كوممۇنىست چىننىڭكى ۋاڭ جىن دېگەن جاللات گېنېرال كېلىپ، بىز سىلەرگە ئۈچ سەنەدىن بەش سەنەگە قەدەر ياردەمگە كەلدۇق. گومىنداڭنىڭكى قىلغان خاتالىرىنى بىز تۈزەتمەك ئۈچۈن كەلدۇق دېگەندە، شۇ چاغدىكى بىزنىڭ دۆلەت رەئىسلىرىمىز كالۋالىق قىلىپ، بىز ساڭا 3 يىل، 5 يىل ئەمەس، 3 كۈندىن 5 كۈنگە قەدەرمۇ سېنىڭ بۇ يەردە ياشايدىغان ھەققىڭ يوق. بىز ئۆزىمىزنى ئۆزىمىز ئىدارە قىلالايمىز. نەدىن كەلگەن بولساڭ، شۇ يەرگە كەت دېگەن بولسا، بىز بۇ كۈنگە قالمايتتۇق. ئىككىنچى خاتالىق، خىتاي يېڭى كەلگەندە يەر سۈپۈرۈپ، مىللەتنىڭكى ئېغىللىرىنى تازىلاپ، مىللەتنىڭ روھى تەرەپتىن ئىشغال ئەتتى، مىللەتنىڭ روھىنى ئىشغال ئەتتى. ياۋاش-ياۋاش ئەڭ ئاخىرىدا 40 مىڭ كىشىلىك دوغۇ تۈركىستاننىڭ قارتال بولغان ئەسكىرىنى ياۋاش-ياۋاش قولغا كەلتۈرۈپ، خىتاي ئەسكەرلىرى بىلەن بىز خەنزۇلار ئاكا مىللەت، ئۇيغۇرلار ئۇكا مىللەت دەپ، ئىككى مىللەت ئەسكەرلىرىنى بىرلەشتۈرۈشكە سەيپىدىن ئەزىز دېگەن مۇناپىق ئىمزا ئاتمىغان بولسا، ئەسكەرلىرىمىز قاپ قالغان بولسا، بىز بۇ كۈننى كۆرمەيتتۇق. ئەسكەر دېمەك جان دېمەكتۇر. ماۋنىڭ بىر سۆزى بار، مىلتىقتىن ھاكىمىيەت چىقىدۇ دېگەن. ئۇ سۆز بىزگىمۇ يارايدۇ، يەنى. شۇ ئەسكىرىمىز بولغان بولسا، شۇ 40 مىڭ كىشىلىك ئەسكەرنى 80 مىڭگە يەتكۈزگەن بولساق، بىز بۇ كۈنگە قالمايتتۇق. ئەسكەرنى قولىمىزدىن ئالغاندىن كېيىن خىتاي يۈزىدىكى ماسكىنى چىقىرىپ، بىزگە دۇنيادا ئادەم ئاتا بىلەن ھاۋا ئانىنىڭ زامانىدىن تا شۇ كۈنگە قەدەر ھېچبىر ئىنساننىڭ ئەقلىگە كەلمىگەن زۇلۇمنى بىز كۆرۈۋاتىمىز. شۇنداق. ھەقىقەتەن توغرا. بۇ بىر. سېيىتنىسا خانىمنىڭ بىزنىڭ خاتايىمىز ناھايىتى چوڭ. ئىشنىڭ بېشىدا تۇرغانلار مەھكەم ئاياقتا تۇرۇپ، دۈشمەنگە ئىشەنمىگەن، ئالدام خالتىغا چۈشمىگەن بولساق، ئاسانلا دۈشمەنگە ئىشەنمىگەن بولساق، ئەقلىمىز بويىچە ئىش قىلغان بولساق، بىز بۇ كۈنگە قالمايتتۇق يەنى. بۇرۇنقى باشلىقنىڭكى خاتاسى ناھايىتى جىق. سېيىتنىسا خانىمنىڭكى سۆزلىرىدىن مەن شۇنى ھېس قىلىپ قالدىم ھازىر. بىزگە بۇ يەردە چۈشەندۈرمەكچى بولغانلىقىدىن، مۇشۇ خىتاينىڭكى بىزنى ئەڭ باشتا تەشۋىقات جەھەتتىن، روھىي جەھەتتىن، مۇشۇ فىزىكسەل جەھەتتىن، ھەممە جەھەتتىن ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ئىشغال قىلغانلىقىنى، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى ئاشۇ ۋاقىتتىن تارتىپ ھەقىقەتەن ئاق كۆڭۈل، مېھرىبان، ساددىلىقىمىزنىڭكىنى ئاشۇ يەردىن چىقىرىپ بېرىۋاتقانلىقىنى ھەم خىتاينىڭكى ئاشۇ ۋاقىتتا ئۆزىنىڭكى دېدىغۇ، ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقتىمدا ئوقۇتقۇچىم تەرىپىدىن مۇشۇنداق ئەھۋالغا ئۇچرىدىم. شۇ ۋاقتىدىن تارتىپ خىتاينىڭكى ھېچبىر زامان ئۇيغۇرلارنى ئۇ، ھازىر دەيدىغۇ، ئاپتونوم رايوننى قۇرىمىز، بىللە ياشايمىز، ئۇلار بىزنىڭ قېرىنداشلىرىمىز دېگەندەك مۇشۇنداق يالغان تەشۋىقاتلارنىڭكى ئەمەلىيەتتە ئۇلارنىڭ ھېچقايسىنىڭ يوقلۇقىنى، بىردىنبىر مەقسىتىنىڭكى بىزنى يوق قىلىۋېتىش، ئاسسىمىليە قىلىۋېتىشنىڭكى ئاشۇنى مەقسەت قىلغانلىقىنى ھەقىقەتەن تىپىك بىر ئۆزىنىڭكى ھاياتىي قىسسىسى بىلەن دەلىللەپ بەردى. ئەمدى مۇشۇ شەرقىي تۈركىستان ۋەزىيىتى ھازىر ھەممىمىزگە ئايان. ھەممىمىز ئويلىساقلام يۈرەكلىرىمىز تىترەپ كېتىدۇ. مۇشۇ خىل ئەھۋال ئاستىدا نۆۋەتتىكى شەرقىي تۈركىستان مۇجادىلىسىدە بىز قىز-ئاياللار نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ مۇشۇ ھەقتە توختالساق سىز بىلەن. بۇ مەسىلە ئەڭ مۇھىم مەسىلە. بىز دوغۇ تۈركىستاننىڭكى مۇجادىلىسىدىكى ئاياللارنىڭ ۋەزىپىسى ئەڭ ئۆنەملىسى بالىلىرىنى ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەسى بىلەن تەربىيەلەش، بايراق سەۋگىسىنى روھىغا سىڭدۈرۈش، ئۆرپ-ئادەتكە، تىلىغا ساھىب چىقىش. يەنى ئۆيدە تۈركچىمۇ بىزنىڭ ئانا تىلىمىز ھېسابلىنىدۇ. ئەمما يەنىدە ئۇيغۇر تىلى، ئاشۇ، مەن ئۈرۈمچىدە ۋاقتىدا بىر كۈن كەچتە ئاپتوبۇستا كېلىۋاتىتتىم، يېنىمدا بىر چەت ئەللىك ئامېرىكىلىق ئولتۇردى. قارىسام، ئۇيغۇرچە گەپ قىلىۋاتىدۇ. سىز قانداق ئۆگەندىڭىز ئۇيغۇرچىنى دېسەم، مەن ئامېرىكىدىن ئۇيغۇر تىلى ئۆگەنمەك ئۈچۈن مىشەگە كەلدىم. بۇ سۆز ماڭا قاتتىق تەسىر قىلدى. بىر ئامېرىكىلىق بىر ئۇيغۇر تىلىنى ئۆگەنمەك ئۈچۈن يېزا ئىگىلىك ئىنستىتۇتىدىن ئوقۇتقۇچى تۇتۇپ، پۇل تۆلەپ، ئەشەگە ئۇيغۇرچىنى ئۆگەنگىلى كەپتۇ. ئەرەبىستانغا كەتكەن ئۇيغۇر ھەمشەرىلىرىمىز بالىلىرىغا ئەرەبچە گەپ قىلغانلىقى ئۈچۈن بالىلىرىنىڭ تىلى ئەرەبچە چىقىدۇ. ئۇيغۇرچىنى پەقەت بىلمەيدىكەن. مىيەگە كەلگەنلىمۇ بالىلىرىغا ئۆيدە تۈركچە گەپ قىلغاچقا، ئۇيغۇرچىنى بەك بىلمەيدىغانلىرىنى مەن جىق كۆردۈم. بۇ ئەڭ بۈيۈك خاتا. بىزنىڭ بالىلىرىمىزغا مۇشۇ ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەسى، ۋەتەن سەۋگىسى، بايراق سەۋگىسىنى تۇرغۇزۇش كېرەك. چۈنكى ئۇ بالىلىرىمىز بۇنىڭدىن كېيىنكى ۋەتەننىڭ ساھىبى، بايراقنىڭ ساھىبى، ئۇلارغا ۋەتەن توپراقلىرىنى ئامانەت ئەتمەك، بايراقنى ئۇلارغا ئامانەت ئەتمەك ئۈچۈن ئۇلار شۇ ئامانەتنى ئەۋلادتىن ئەۋلادقا، نەۋرىدىن چەۋرىسىگە قەدەر ئۇنىڭغا ساھىب چىقمىسى ئۈچۈن ئەڭ مۇھىمى شۇ بالىلىرىمىزنى ناھايىتى ئوبدان تەربىيەلىشىمىز كېرەك. شۇنداق. بۇلارغا ئۆرپ-ئادەتلىرىمىزنى تونۇشتۇرۇش، دوست-دۈشمەننى تونۇشتۇرۇش، يا ئىستىقلال، يا ئۆلۈم دېگەن شوئار ئاستىدا پۈتۈن مىللىتىمىزنىڭ تارىخىنى ئۆگىتىش. ئەمدى ئۆيدە ئۇ ئىمكان بارمۇ يوقمۇ بىلمەيمەن، بىر ئۆينىڭكى مىڭ بىر تۈرلۈك دەردى بار. شۇنداق بولسىمۇ، بىرىنچى سەۋەب بالىلىرىمىزنىڭكى روھ دۇنياسىغا ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەسى. مۇشۇ ۋەتەن نېچۈن مۇشۇ خىتايغا باغلىنىپ قالدى، نېچۈن خىتاي تەرىپىدىن ئىشغال ئېتىلدى، بۇنى بالىلىرىمىزغا ئۆگەتمىكىمىز لازىم. شۇلارنىڭ روھىغا سىڭدۈرسەك، بالىلار كېيىنكى ۋاقىتتا بىزنىڭ ئىزىمىزنى بېسىپ، ۋەتەننى ئاياق دەسسەپ، ۋەتەنگە ساھىب چىقالايدۇ. مېنىڭ بىرىنچى دەيدىغان گېپىم، مۇشۇ بالىلىرىمىزغا تارىخنى تونۇشتۇرۇش، دوغۇ تۈركىستاننىڭ تارىخىنى، بايرىقىمىزنى، بايراققا بولغان سەۋگى، ۋەتەنگە بولغان مۇھەببەتنى تاشقا مو باسقاندەك، مۆھۈر باسقاندەك بۇنىڭ روھىغا سىڭدۈرمەك لازىم. بىرىنچى دەيدىغان گېپىم مۇشۇ. ئىككىنچىدىن، ھەمشەرىلىرىمىزدە ئۆرپ-ئادەتكە ساھىب چىقمايدۇ. مەسىلەن، بۇنىڭ مۇشۇ قارا چارشاپ كىيگەنلىكى مەن ناھايىتى ئاچچىقىم بار. بىز ئەرەب ئەمەس، ئىرانلىق ئەمەس، بىز ئۇيغۇر. ئاللا ئۆبۈر دۇنياغا بارغاندا، سەن قانداق كىيىم كىيدىڭ دەپ سورىماس، قەلبكە قارايدۇ. ئاللا قەلبكە بېقىپ نېمە قىلىدۇ. ئۆزىمىزنىڭ بىر گۈزەل ئۆرپ-ئادىتىمىز بار. بۇنى تاشلىۋېتىپ، كۆزىنى ئېتىپ، قارا چارشاپ كىيگەنكى مەن، ئەمما ئۇ باشقا مىللەتنىڭ ئىشى. بىزنىڭ ئەڭ دۇنيا بويىچە ئەڭ گۈزەل ئۆرپ-ئادەتلىرىمىز بار. ئەسكى زاماندا ئۆيگە مۇساپىر كەلسە، 3 كۈنگە قەدەر ئىسمىنى سورىماق ئەيىب سايلىنىيورمۇش. ئەمما بۇ يەرگە كەلسەم، ھەممە خانىم-قىزلار شۇ قارا چارشاپ كىيىپ، ئۆزىنىڭ مىللىتىنىڭ ئۆرپ-ئادىتىنى تاشلىۋېتىپ، ئاشۇنداق قىپتۇ. 2 يىلنىڭ ئالدىدا ھېلىقى بايرام قۇتلىمىسى بولغاندا، سۇلايمان سويلۇمۇ كەپتىكەنمىش. بىر باقان مەملىكەتنىڭ، بىر دۆلەتنىڭ مىنىستىرى كەلسە، نۇرغۇنلىغان خانىم باجىلىرىمىز داستىخاندىكى نەرسىنى بوشاتقا سېلىپ، گۆلدۈر، گۆلدۈر، گۆلدۈر ئىشىكتىن چىقىپتۇ دەيدۇ. ئۇنداق ئىش بۇ ناھايىتى ئەيىب بىر ئىش. بىر دۆلەتنىڭ مىنىستىرى كېلىپ، بىر دوغۇ تۈركىستانلىقنىڭ ئەكتىۋلىكىگە قاتناشسا، سەن ئۇنىڭ سۆزىنى جان قۇلىقى بىلەن ئاڭلىماي چىقىۋەتسەڭ، بۇ نېمىنىڭ ئىپادىسى بۇ؟ مۇنەۋۋەر خانىممۇ دېگەندەك گەپلەرنى كېسىۋەتتىم. ئۇ سورۇندا بىزلەرمۇ باتتۇق. ھەقىقەتەن، مىنىستىر كەلدى، ئەمما ئۇ سىلى ئېيتىپ ئۆتكەندەك، ئاۋايقىدەك ئۇنداق ئەھۋاللار بولمىدى. چۈنكى مەن يالغۇز ئاڭلاپتىمەن. خىتاينىڭكى ئەمدى بۇ يەردە ئۆزلىرىمۇ بىللا خائىنلىرى جىق، قانداق قىلسام مۇشۇ ئۇيغۇرلارنى بىر-بىرسىگە نېمە قىلىۋېتەرمەن دەيدىغان ئادەملەر، ئەسكى كۆرسىتىمەن دەيدىغان ئادەملەرمۇ جىق، ئاشۇ توغرىلىق چىقىپ قالغان گەپلەر بولۇشى مۇمكىن. ئاياللىرىمىز ئۇنداق بىر ئىشلارنى قىلمايدۇ ۋە قىلمىدى. ئەمما بىر نەچچە يەردىن دۇيدۇغۇمغا كۆرە، مەن بۇنى توغرا ئوخشايدۇ دەپ ئويلاپ قاپتىمەن. ئۇنداق بولسا مەن يالغۇز ئاڭلاپتىمەن ئۇنى. ھېچقىسى يوق، ھېچقىسى يوق. ئاللا رازى بولسۇن سىزدىن. مېنىڭ خانىملىرىمىزنىڭكى قىلىدىغان ۋەزىپىسى شۇ بالىلىرىنى ئوبدان تەربىيەلەش. ئاللا رازى بولسۇن. كۆپ بۇنىڭدىن باشقا چارىمىز يوق. بىز قولىمىزغا قورال ئېلىپ، خىتاي بىلەن ساۋىشىدىغان ئىمكانىمىز بولمىغانلىقى ئۈچۈن، شۇ كەلگۈسىدە ۋەتەنگە ساھىب چىقىدىغان، ۋەتەننىڭ توپرىقىغا ئاياق دەسسەپ تۇرۇپ، بۇ مېنىڭ توپراغىم، بۇ مېنىڭ بايرىقىم دەپ بايراقنى تىكلەيدىغان ئەۋلادلىرىمىزنى ئوبدان يېتىشتۈرمەك بىزنىڭ خانىملىرىمىزغا، قىزلىرىمىزغا، باجىلىرىمىزغا چۈشكەن ئەڭ مۇھىم ۋەزىپە. شۇنداق. كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىلەر. ئەمدى مۇنەۋۋەر خانىم، مۇشۇ ھەقتە سىزنىڭمۇ قىممەتلىك پىكىرلىرىڭىزنى ئاڭلاپ ئۆتسەك، ھەر قانداق بىر سۆزلىگۈچىنىڭكى ئۆزىگە خاس بولغان سۆزلەش ئۇسلۇبى، سۆزلەش، چۈشەندۈرۈش نېمىلىرى بولىدۇ. سىزنىڭكىنىمۇ ئاڭلاشنى خالايمىز. رەھمەت. ئەسلىدە دېيىشكە تېگىشلىك ئەڭ مۇھىم گەپلەرنى ھەدىمىز زېبىنىسا ھوجام دەپ بەردى. ناھايىتى خوش بولدۇم. چۈنكى بالىلار ئانىنىڭ قولىدىن تاماق يەيدۇ. شۇنداق. ئانىنىڭ قولىدا تەربىيەلىنىدۇ. ھەتتا گەۋدىسى بىلەن، كۈچى بىلەن يەرنى تەپسە تەۋرىگۈدەك ئەرلىرىمىزمۇ شۇ ئايالىدىن، شۇ ئانىسىدىن، شۇ قىزلىرىدىن ئىلھام ئالىدۇ ئۆيدە. شۇنداق. بۇنىڭ ئۈچۈن ئاياللارنىڭ يەنە بىر ئىسمى مۇرەببى. ئاللا سۇبھانە تائالا ئۆزىنىڭ سۈپىتىدىن بىرسىنى ئاللاغا، ئاياللارغا ئىككىنى سۈپىتىنى بەرگەن. بىرسى، ئەنە، ئاللا رەھىم سۈپىتىنى ئاياللارنىڭ رەھمىگە قوللانغان. يەنە بىرسى، ئاللا ئۆزىنىڭكى رەببانىيلىق سۈپىتىدىن ئاياللارنى مۇرەببى، يەنى ئاياللار تەربىيەلەش سۈپىتىدىن بىرسىنى يەنە ئاياللارغا بەرگەن. بۇنىڭ ئۈچۈن ئاياللارنىڭ ۋەزىپىسى پەقەت بالا تۇغۇش ئەمەس، ئۇنىڭ قورسىقىنى تويغۇزۇش ئەمەس، ئۇنىڭ كىيىمىنى ئىسسىق، يازدا سالقىن، قىشتا ئىسسىق قىلىپ بېرىش ئەمەس. چۈنكى ھايۋان بالىلىرىمۇ دۇنياغا كەلگەندىن كېيىن ئەجىلى توشقۇچە بولغان ئارىلىقتا ئاللا ياراتقان تەبىئىتى بىلەن ياشايدۇ. شۇنداق. ئەمما ئاياللارنىڭ ئەسلى ۋەزىپىسى تەربىيەلەش. ئاددىي بىر مىسال ئېيتقاندا، ئىككى ئارىسىدا مۇناسىۋىتى ياخشى بولمىغان ئىككى ئايالنىڭ ئېرى ھەرگىز ياخشى ئۆتەلمەيدۇ. توغرا. ئەگەر ئاياللىرىمىزدا بىر ئۆزئارا ئىناق، توغرا چۈشىنىش، روھ بولسا، بىز ئەرلىرىمىزنىڭ خىزمەتلىرى تېخىمۇ ئۇتۇقلۇق بولىدۇ دەپ قارايمەن. ئىككىنچىسى، مىللىي روھ مەسىلىسىگە كەلگەن چاغدا، شەرقىي تۈركىستاندا زۇلۇم تۈپەيلىدىن چەت ئەلدە ياشاۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزدا شۇنى ئېنىق قىلىڭ، كەچۈرسىلەر. ئەگەر ئانا ياكى ئايال ئېرىنى بۇ داۋادا ئالدىغا داۋاملىق ئىلھاملاندۇرۇپ تۇرسا، ئۆزى گەرچە ئالدىغا يۈگرەپ چىقىپ، كۈندە بايراقنى لەپىلدىتىپ يۈرمىسىمۇ، ئۇ ئەردە ۋەتەنگە بولغان بىر ئىگە چىقىش روھى ھەر زامان تۇرىدۇ. خوش. بالىلاردىمۇ ئەگەر ئانىنىڭ ۋۇجۇدىدا، ئانىنىڭ روھىدا ۋەتەنپەرۋەرلىك روھى بولسا، بالىدا ئۇ چوقۇم ئەكس ئېتىدۇ. شۇنداق. نۇرغۇن ئانىلار بار، مەن ھەقىقەتەن تەقدىرلەيمەن، بالىلىرىنى ياخشى ئوقۇتىدۇ. بالىلىرىنىڭ تامىقى، مەكتەپ ۋاقتى، سائىتى، ئوقۇشى دېگەنلەرگە بەك كۆڭۈل بۆلىدۇ. ئەلۋەتتە، تەقدىرلەشكە ئەرزىيدۇ. لېكىن مۇشۇ خىزمەتنىڭ ئىچىدە ۋەتەنپەرۋەرلىكنى سىڭدۈرۈش ئۈچۈن ھېچقانداق بىر قوشۇمچە كۈچ كەتمەيدۇ ئۇلارغا. شۇنداق. بالام ياخشى ئوقۇ، ياخشى بول، نومۇرنى ياخشى ئال، مەكتەپتە تامام. بالام، بىز مۇنقەرز بولغان بىر مەملىكەتنىڭ ئادەملىرى. بىز ما چەت ئەلدە، بىز مېھمان دېسە مېھمان، كۆچمەن دېسە كۆچمەن، مۇھاجىر دېسە مۇھاجىر، قاچقۇن دېسە قاچقۇن. بىز ئۆزىمىزنى ھەقىقىي ئىسپاتلاش ئۈچۈن بىز ياخشى ئوقۇشىمىز كېرەك ۋە ئۆزىمىزنىڭ روھىنى جارى قىلدۇرۇشىمىز كېرەك. بۇنى داۋاملىق دەپ تۇرۇشىمىز كېرەك. بۇ بىزنىڭ ھەر بىر بالىنىڭ ئوقۇش ۋەزىپىسى بولسا، جېنىم بالام، جېنىم ئوغلۇم، جېنىم قىزىم، بىزنىڭ ئۇنىڭدىن ئارتۇق يەنە بىر ۋەزىپىمىز بار. بىز شۇ مۇنقەرز بولغان ۋەتىنىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئوقۇشىمىز كېرەك. شۇنداق. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر دەيدۇ، بۇنى داۋاملىق دەپ تۇرىمەن. مەكتەپتە بالىلىرى ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ نامايىش پائالىيەتلىرىگە كەلگەن چاغدا بالىلىرىنى مەكتەپتىن ئالمايدۇ. مەن ئېلىش كېرەك دەيمەن. تۈركىيەنىڭ مائارىپى دۇنيادىكى ئەڭ ئىلغار مائارىپ ئەمەس. يا بىزنىڭ بالىلىرىمىز بىر كۈن دەرستىن قالغانغا، يېرىم كۈن دەرستىن قالغانغا ھېچنېمە بولمايدۇ، پاتىمە. شۇنداق. بىز ئەگەر بالىلىرىمىزنى نامايىشقا چىقمىساق، پائالىيەتلەرگە ئاپارمىساق، نەدىن ئۆگىنىدۇ ئۇ روھنى؟ نەدىن ئۆگىنىدۇ؟ مەن شۇنداق دەيمەن، ئەگەر مەن بىر ئوقۇغۇچى بولۇپ، مېنى ئوقۇتقۇچى بولۇپ، مېنىڭ ئوقۇغۇچىم باشقا بىر دۆلەتنىڭكى داۋاسىنى قىلىۋاتقان، مەسىلەن، پەلەستىنلىك بىر ئوقۇغۇچىم بولغان بولسا، پەلەستىن ئۈچۈن يۈرۈش قىلغان كۈنى، نامايىش قىلغان كۈنى مېنىڭ پەلەستىنلىك ئوقۇغۇچىم سىنىپتا بولسا، مەن ئۇنى قوبۇل قىلمايمەن. سېنىڭ مىللىتىڭ پەلەستىن ئۈچۈن كوچىغا چىققان چاغدا سەن نېمىشقا مەكتەپكە كەلدىڭ دەيمەن مەن ئۇنى. ھەقىقەتەن توغرا. بۇنىڭ ئۈچۈن بىز، ۋاي مېنىڭ بالام كېلەچەك ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن ئۇنداق قىلىمىز، ۋاي مېنىڭ بالام چوڭ بولغاندا مۇجاھىد بولىدۇ، مېنىڭ بالام ئالىم بولىدۇ، مېنىڭ بالام دوكتور بولىدۇ دەيمىزيۇ. كىم ئۈچۈن بولىدۇ ئۇ دوكتور؟ بايام دەپ ئۆتۈپ كەتتى سېيىت ئاكام، سەئۇدى ئەرەبىستاندا 60 دانە دوكتورىمىز بار، ئۇيغۇر چىقمايدىغان. كىمگە پايدىسى بولدى ئۇنىڭكى؟ باياشات ياشايدىغانغا پايدىسى بولدى. شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا ئاياللارنىڭ رولى بالىلارنى ياخشى ئوقۇتۇش بىلەن بىرگە ۋەتەن ئۈچۈن ئوقۇتۇش. توغرا. بىز ھازىر ۋەتەندە دىنىمىزدىن ئايرىلىپ قالدۇق. مىللىي كىملىكىمىزدىن ئايرىلىپ قالدۇق. بىز مادەم نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار، ناھايىتى دىندار، ماشائاللا. ئاشۇنداق بولۇشى كېرەك. ئەمما دىنىمىزنى، ۋەتىنىمىزنى ياشىتىش ئۈچۈن بىز كۈچلۈك بولۇشىمىز كېرەك. كۈچلۈك بولۇشىمىز ئۈچۈنچۇ ئانا تىلىمىزنى، ئۆرپ-ئادىتىمىزنى بىلمىسەك، ئىگە بېرىپ كىم بىلەن قانداق گەپلىشىمىز بىز؟ ئانا تىلىمىزنى ئۇنتۇپ قالساق، ۋەتەندىكىلەر بىلەن قايسى تىلدا گەپلىشىمىز بىز؟ توغرا. بىز ئۆگەنگەن دىنىمىزنى، يادلىغان قۇرئانىمىزنى ۋە قۇرئانىمىزنىڭ مەنىسىنى ۋەتەندىكىلەرگە قايسى تىل بىلەن چۈشەندۈرىمىز بىز؟ بىر تۈركچە گەپ قىلامدۇق ئۇلارغا؟ يا ئىنگلىزچە گەپ قىلامدۇق؟ بۇنىڭ ئۈچۈن ئۆگەنگەن بىلىمىنى، مىللىي كىملىكىنى ئۇيغۇرچە ئانا تىلدا مىللىي روھ بىلەن يەتكۈزۈش ھەر بىر ئانىنىڭ بالىلىرىغا يەتكۈزىدىغان روھى دەپ بىلىمەن. بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر قىز ئاياللىرى تارىختا قانداق رول ئوينىغان بولساق، ھازىرمۇ شۇنداق رول ئوينىشىمىز كېرەك. ئەگەر ھازىر نۇرغۇنلار دەيدۇ، ئەرلەرنىڭ بېلى بوشاپ كەتتى. ئاياللارنىڭ نۇرغۇنلىرى قاقشايدۇ. مەن بىر ئايال كىشى ئەڭ جىق ئاڭلايدىغىنىم مۇشۇ. ئېرىڭىزنىڭ بېلى بوشاپ كەتكەندە بوشىتىۋەتكەن سىز. چۈنكى سىز چىڭ تۇرسىڭىز، بالىڭىز چىڭ تۇرىدۇ، سىز چىڭ تۇرسىڭىز، ئېرىڭىز چىڭ تۇرىدۇ. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسىدا ئاياللار مەيلى بالىسىنى ئوقۇسۇن، مەيلى ئۆزى ئوقۇسۇن، مەيلى ئائىلىدە ئىش قىلسۇن، ئاش-تاماق قىلسۇن، ئەمما روھى تىرىك تۇرسۇن. ئانا بالا ئانىنىڭ داۋادىكى روھىنى ئويغاق كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بالىمۇ ئويغاق تۇرىدۇ. بىر يەرلەردە شەرقىي تۈركىستان ئۈچۈن پائالىيەتلەر بار، خىزمەتلەر بار، نامايىشلار بار. ئانىسىنىڭ خىيالىدا يوق، ئۆينىڭ ئەشيالىرى بىلەن، ئۆي ياساش بىلەن، مېھماندارچىلىق بىلەن، چايلار بىلەن، تويلار بىلەن، ئالتۇن زىبۇ-زىننەتلەر بىلەن مەشغۇل بولسا، ئۇنى كۆرگەن بالا نېمە بولىدۇ؟ ۋاي، ۋەتەندە ئۇنداق زۇلۇم بولدى دەيمەن، ئەمما مېنىڭ ئانام ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ، دېمەك، ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلساق بولىدىكەن دەيدۇ. توغرىمۇ يا؟ بەك توغرا دېدىلا بۇ گەپنى، ئاجايىپ توغرا سۆز. بالا ئانىدىن ئۆگىنىدۇ زاتەن. مەسىلەن، ھازىر تۈركىيەنىڭ ئۆزىدە تۇرۇپ، تۈركىيەنى تىللايدىغان، مەسىلەن، ياشلار نېمە دېسە شۇنى دەيدىغان بىر مۇنچە ھېلىقى پاپاگاندەك ياشلىرىمىز چىقتى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە. مەن بۇنى جىق ئاگاھلاندۇرۇۋاتىمەن. بالام، سەن ئۇنى بۇنى تىللاشنى قويۇپ، سەن ئادەمدەك ياشاشنى ئۆگەن. ساڭا، سەن ئادەم تىللاشنى ئەمەس، سەن بۇ ياخشى بىر روھنى ئۆگەن. شۇنداق. توغرىسىنى ئۆگەن دېيەلىشىمىز كېرەك. چۈنكى بىز ئانىلار ئۈچ ۋاقىتلىق تامىقىمىز بولسا، ئىككى ۋاقىتلىق تامىقىمىز بالىلىرىمىز بىلەن بىرگە. بالىلىرىمىز مەن ئۇقمايدىكەنمەن، ياشلار ئۆزگىرىپ، ياق، ئۆزگىرىشنى بىلىسىز. سىز كۆزىڭىزدە بالىڭىزغا قاراڭ، قايسى گەپنى قىلىۋاتىدۇ، خەۋەر ئاڭلىغاندا نېمىگە دىققەت قىلىۋاتىدۇ، تېلېفوندا نېمىگە دىققەت قىلىۋاتىدۇ، بىلىدۇ، ئانا سەزگۈر بولسا بىلىدۇ، بالىسىنىڭ قايسى يۆنىلىشكە كېتىۋاتقانلىقىنى، شەرقىي تۈركىستان داۋاسى توغرىلىق نېمىلەرنى ئويلايدىغانلىقىنى. بەزى ياشلىرىمىز بار، مەسىلەن، ئۇيغۇر داۋا ئادەملىرىنى تىللايدىغان ئۆگىنىۋالدى ھازىر. يا بالام، نېمە دەۋاتىسەن؟ ئاشۇنداق قىلغاننى سەن قىلالدىڭمۇ؟ دېيىشنى بىز ئانىلار بىلىشىمىز كېرەك. ئەرلەرمۇ بىلىشى دېيىش كېرەك-تە، ئەمما ئانا بولۇش سۈپىتىمىز بىلەن بىز دېيىشىمىز كېرەك. توغرىمۇ يەردە؟ بەك توغرا گەپ بۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسىدا ئاياللارنىڭ رولى بەك چوڭ. ھەتتا ئەرلەرنىڭكىدىن چوڭ دەپ قارايمەن. چۈنكى بىر ئەر تۈزەلسە، ئۆزى ئۈچۈن تۈزىلىدۇ. ئەمما بىر ئايال تۈزەلسە، ھەم ئېرىنى تۈزەيدۇ، ھەم ئۆزىنى تۈزەيدۇ، ھەم بالىلىرىنى تۈزەيدۇ، ھەم ئائىلىسىنى تۈزەيدۇ. ھەقىقەتەن توغرا. بىزنىڭ بۇ زۇلۇم ھالىتىگە قېلىشىمىزدىمۇ ئۇيغۇرنىڭ جىق خاتاسى بار. ھەم ئېتىبارسىزلىق دېدۇق. ئۇيغۇردىكى يەنە بىر ئەڭ بۈيۈك خاتالىق مەنمەنچىلىك، ھەسەتخورلۇق، قىسقانچلىق. مۇشۇ مەملىكەتتە ھازىر ئۇزۇن قاتتىق زۇلۇم بولۇۋاتىدۇ دەيمىز. 70% گۇناھ ئۆزىمىزدە. خىتايغا قارشى نەپرەت يوق. مەسىلەن، مەن ئاپتوۋزۇلدا مۇشۇ خىتاي مۇئەللىم بىلەن ئۇرۇشقاندىن كېيىن، خىتاي مىللىتىگە بۇ مەملىكەتتە ئوقۇشقا كەلمەسنىڭ ئالدىدا مەن يەكەن گېزىتخانىسىدا ئىشلىگەن. بىر خىتاي قىزى بىلەن بىر ياتاقتا ياتاتتىم. ئۇ كۈندىن باشلاپ ھازىرقى ئەقلىم بولسا ياۋاش ئولتۇراتتىم، ئەمما ياۋاش بولغۇم كەلمەيتتى يەنى. نېمە ئۈچۈن بىزنىڭ بۇ توپراغىمىزدا بىزگە ھېچقانداق تىلى، چىرايى، ئۆرپ-ئادىتى ئوخشىمىغان يات بىر مىللەت بىلەن بىللە ياشايمىز دېگەن سورۇ قاپامنى، مېڭەمنى كوچىلاپ، ئاشتا راست. كېيىن ئۈرۈمچىگە ئوقۇشقا كەلگەندىن كېيىن بۇ ئىش تېخىمۇ ئوچۇققا چىقىشقا باشلىدى. ئاپتوبۇسقا چىقسام، ئۇيغۇر، بادام دوپپا كىيگەن ئۇيغۇرنى كۆرسە، بىلا ساتقان خىتايلار، «ھەي، ما دىققەت قىلىڭ، ئۇيغۇر خىرسىزلا چىقتى ئاپتوبۇسقا.» ئوغرىلىق قىلىدىغان. ئوچۇقتىن ئوچۇق ئۇيغۇرنى خىرسىز دەيتتى. ئاندىن بىز نېمە دەيتتۇق؟ ھەقىقىي خىرسىز سەن، سېنى بىز باغا قېزىپ قىچىللاپ ئەكەلدۇقمۇ؟ سەن بۇ يەرگە نان يېگىلى، بىزنىڭ بايلىقىمىزنى ئوغرىلىغىلى كەلگەن توشۇۋا، سېنى بىز بېقىۋاتىمىز، بىز نېمە دەپ ئوغرى بولىدىكەنمىز دەپ، كۈنىمىز دائىم ئۇرۇش-جېدەل، يىڭنىنىڭ تۆشۈكىدەك ھەقسىزلىققا چىدىغۇمىز كەلمەيتتى يەنى. ئاپتوبۇستا خىتايلار بىلەن ئاشتا ئۇرۇشساق، ئۆزىمىزنىڭ ئۇيغۇرى، «ما ساراڭ نېمە دەپ خەنزۇ يولداشلار بىلەن ئۇرۇشىدۇ؟ سىڭگەن نېنى يەپ يۈسۈۋالمامدۇ؟» دەپ، ئۇ كۈندىن شۇ خىتاي مۇئەللىم بىلەن ئۇرۇشقان كۈندىن باشلاپ ماڭا بىر لەقەم تاقتى، ساراڭ. ساراڭ دېگەن لەقەم تاقتى. مەن بۇ يەرگە كەلسەم، ئەدىب ئالىي ھەزرەتلىرىنىڭكى ئوغلى ئوسمان غازىغا قىلغان بىر ۋەسىيىتى باركەن. «ئوغلۇم، ئاتنىڭ ئوبدىنىنى تورۇق دەيدۇ، يىگىتنىڭ ئوبدىنىنى ساراڭ دەيدۇ» دەپتۇ. شۇنىڭغا قاراپ مەن ئاياللارنىڭ ئىچىدىن چىققان يىگىتكەنمەن، ساراڭكەنمەن دەپ ئۇ گەپكە خاپا بولمىدىم. ماشائاللا. ئاشۇ خىتاي بىلەن ئۇرۇشسا، مانىڭ خېلى جاسارىتى باركەن، خېلى بىر ۋىجدانى باركەن دېگەننىڭ ئورنىغا، «ما ساراڭ نېمىشقا خەنزۇ يولداشلار بىلەن ئۇرۇشىدۇ؟» مەن ئۇلنى ھېلىقى ۋاي پاقا يەيدىغان ئاق كۆك دېمەيتتىم، ئۇلنىڭكى تەرجىمە قىلغان تۆت كىتابى بارتى. قىزىل راۋاقتا كۈچۈش، سۇ بويىدا، غەربكە ساياھەت، ئۈچ پادىشاھلىق ھەققىدە قىسسە دېگەن. بۇ تۆت كىتابنى ئوقۇغانلىقىم ئۈچۈن خىتاينىڭ پۈتۈن ئىچ ئورگانلىرىنى ئۇ كىتابتىن ئۆگىنىپ، كىتابتىكى رەزىللىكلىرىنى يۈزىگە ئۇرۇپ، كۆزدىن ياش چىقىرىۋەتكەن دەرىجىدە ئاشۇنداق. مېنى خەنزۇچە بىلمەيدۇ دەيتتى، ئەمما ھاقارەت كۈپۈر كەلگەندە كىرال كەبى ئۇلنى ئەرلەرنىڭ كۆزىدىن ياش چىقىرىۋەتسەم، كېيىن ئۇ خىتاي خىتاي بىلەن ئۇرۇشقا، سەن نېمىشقا ئۇيغۇرنىڭ ئاغزىنى كوچىلاپ، بىزگە ھاقارەت ئەتتۈردۈڭ دەپ ئۆزىگە ئۆزى ئۇرۇشقا سالاتتى. ئەمدى ئىدارە جەمئىيەتتە مەن رادىيو ئىستانسىسى ئوقۇتقۇچىلىق قىلغان ۋاقتىمدا بالىلار خىتايچە ئوقۇتقۇچى سىنىپقا كىرسە، چىلى دەيتتى. مەن دېدىم سىنىپ باشلىقىغا، نېمە دېگەن گەپ، سىز خىتاينىڭ بالىسى بولمىغاندىكىن سالام دەڭ، دەپ بالىنىڭ مېڭىسىگە ئۇيغۇرچە تىلنى ئۆگىتىپ، ئۇيغۇرچە سالام بېرىشنى ئۆگىتىپ، ئاشتاق قىلدىم. كېيىن رادىيو ئىستانسىسىغا يۆتكەلگەندىن كېيىن، بۆلۈمنىڭ باشلىقى، ئىدارىنىڭ باشلىقى بىراز مىللەتچى، جانلىق ئادەمتى. ئۇ خىتاي بىلەن جوزىغا مۇشتلىشىپ، خېلى ئۇنىڭكى يۆتكىۋەتتى. كېيىن ئاشۇ پېتىنگەن ئىسسىقمۇ دېسە ئىسسىق، سوغۇقمۇ سوغۇق دەيدىغان بىر ئادەمنى، بۆلۈمنىڭ مۇدىرى مۇناپىقتىن بىرسى، بۆلۈمگە مۇدىر بولغاندىكىن، مەن رومان ئاڭلىتىش پروگراممىسىغا مەسئۇلتىم رادىيودا. ئۇيغۇر يازغۇچىلىرىنىڭكى مۇشۇ ئۈچ دەۋر ئىنقىلابى تارىختا بولغان ئۇيغۇرلارنىڭكى پائالىيەتلىرى، مۇشۇ جۇمھۇرىيىتىمىز ھەققىدە يېزىلغان ئىنقىلابىي ئۇيغۇر مىللىيگە دائىر يازغۇچىلارنىڭ كىتابلىرىنى ئاڭلاتسام، ئۇ مۇناپىق ئىشنىڭ بېشىغا چىقىپ نېمە دېدى؟ سەن خەنزۇ يازغۇچىلىرىنىڭكى تەرجىمە كىتابىنى ئاڭلىتىسەن دەپ باسقا ياپتى. مەن نېمىشقا ئۇ خىتاينىڭ يازغان كىتابىنى ئاڭلىتىمەن؟ بۇ ئۇيغۇرچە ئاڭلىتىدىغان رادىيو. بىز ئۇيغۇر تىلىدا بولغاندىكىن ئۇيغۇر يازغۇچىلىرىنىڭ كىتابىنى ئاڭلاتمىساق بولمايدۇ دەپ قارشى چىققاندىن كېيىن ماڭا سۇيىقەست ئورۇنلاشتۇرمايا باشلىدى. شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرىدا يالغۇز ئاتنىڭ چېڭى چىقماس، چېڭى چىقسىمۇ دېڭى چىقماس دېگەن بىر گەپ بار. بۇ مۇناپىقلار بىلەن ئۇراشماقتا كۈچۈم يەتمىگەنلىكى ئۈچۈن ئەڭ ئاخىرىدا مىڭ بىر جاپا بىلەن دېڭىزدىن چىقماق ئۈچۈن يىلاننىڭ قۇيرۇقىغا سارىلىپ، تۈركىيەگە مىڭ بىر تەستە كەلدىم. بۇ يەرگە كېلىپ بايرىقىمنى كۆردۈم. تۈركلەرنىڭكى 7 ياشتىن 77 ياشقا قەدەر ۋەتەن سەۋداسى، بايراق سەۋداسى دېسە، ھەممىسى ئاياقتا تۇرغانلىقىنى كۆرۈپ، بۇ مېنىڭ روھىمنى ناھايىتى قاتتىق ئايدىڭلاتتى. مەملىكەتتىمۇ ۋەتەن سەۋگۈم بارتى، ۋەتەن سەۋگۈسى بولغىنى ئۈچۈن خىتايغا قارشى ئاشۇنداق نۇرغۇن ھەرىكەتلەرگە قاتناشتىم. تاكى ئاشۇ ھېلىقى يازغۇچىنى شېھىت ئەتكەن ۋاقتىدا قىلغان قوزغىلاڭ 81-يىل 1-ئاينىڭ 11-كۈنى ئىدى شۇ نامايىش بولغان كۈن. مەن ئوقۇتقۇچىلىقتىن ئۇ تۈركىستان گېزىتخانىسىغا يۆتكىلىدىغانغا مۇراجىئەت ئەتتىم. باشلىقلار بىر يەرگە كېلىپ، بېشىنى قوشۇپ، «بوپتۇ، ئەكەلسەك ئەكېلەيلى، قەلەم قۇۋۋىتى باركەن، ھەم گېزىتتە ئىشلەش ئارزۇسى باركەن» دەپ قىلسا، مېنىڭ ئۇ نامايىشتا ھەممىنىڭ ئالدىدا ماڭغىنىمنى كۆرۈپ، «ۋاي، بۇ توپىلاڭچى ئىكەن، بېشىمىزغا بالا بولىدىكەن» دەپ ۋاز كېچىپتۇ. كېيىن رادىيو ئىستانسىسىغا كەلدىم، ئۇ يەردىمۇ شۇ مۇخبىرلىق قىلدىم. شۇ ھەممە يەرگە قارىسام، ھەقسىزلىك، ئىچىمىز قان يىغلاپ، ئەڭ ئاخىرىدا ياشاش ئىمكانى، روھىي تەرەپتىن، مەنىۋى تەرەپتىن ياشاش ئىمكانىمىزنىڭ بولمىغانلىقىنى كۆرۈپ، ئەمدى ۋەتەننى تاشلاپ، ئۆزىمىز ئۈچۈن ئەمەس، گەرچە بەدىنىمىز تۈركىيەدە ياشىسىمۇ، پۈتۈن روھىمىز، ئەقلىمىز، پىكرىمىز ۋەتەندە بولدى. بىر ھەمشەرى بىلەن مىللەت ھەمشەرىنى كۆرسەك، دەيدىغان گېپىمىز، «ۋەتەندە نېمە خەۋەر بار؟» شۇ گەپنى ئاڭلاۋاتىمىز. شۇ مەملىكەتتە بولغان زۇلۇمنىمۇ، ئۆزىمىزدىمۇ جىق خاتالىق بار. ئىسراپچىلىق، مەنمەنچىلىك. ھازىر ئەمدى ئاڭلىسام، ئاچارچىلىق باشلىنىپتۇ. ئەڭ ئاددىي مىسال، مېنىڭ دۇيدىغىنىمغا كۆرە، ئۆزىنىڭ ئۆيى گۈزەل ئۆي بولۇپ تۇرۇپمۇ، شۇ ئۆيگە قانائەت قىلماستىن، پالانچىم ئۆيىنى بەك گۈزەل ياساپتۇ، مەن شۇنىڭدىنمۇ ئاشۇرۇۋېتىمەن. مىشەگە قەدەر قەرز قىلىپ تۇرۇپ، ئاشۇنداق قىسقانچلىق، قانچە قېتىملىق تەشكىلات ئۇيۇشتۇرغاندا، ئاشۇ مۇناپىقلىق كېسىلىنىڭ يۈزىدىن بىز ئىلەرگە كېلەلمىدۇق. ئۇيغۇرلارنىڭ روھ دۇنياسىغا چاپلاشقان مۇناپىقلىق كېسىلى بار. ھازىر شۇ كېسەلنىڭ تېداۋىسىنى خىتاي ئۆزى قىلىپ بېرىۋاتىدۇ. مۇناپىقنىڭ كۆزىنى ئېچىۋاتىدۇ. ئاشۇ خىتايغا مۇھەببەت باغلىغان، خىتايغا بۇلاشقانلار ھەر بىر ئۆيگە بىردىن خىتاينى سولىغانلىقى، ئاللا شۇ خىتاينىڭ دىلىغا شۇنى سالغان. خىتايغا ئامراقكەنسىز، كۆزىڭىز بىراقلا تويسۇن دەپ خىتاينى ئۆيگە سەپ، ئىچىمىز ئاغرىيدۇ، غەزىپىمىز كۈچلۈك. ئەمما ئۇيغۇرنىڭمۇ ئۆزگىچىلىك خاتاسى بار. 80% خاتا ئۆزىمىزنىڭ ئۇيغۇردا. بىر مىللەت، ئاشۇ بىر يۈرەك، بىر كۆڭۈل، بىر روھتا بولغان بولسا، خىتاينىڭ ھەددى ئەمەستى. خىتاي بىزنىڭ ئاشۇ ئاجىزلىقىمىزدىن پايدىلىنىپ، ئاشۇ توي تۆكۈنلەردە مۇنەۋۋەر خوجا دېدى، ئىسراپچىلىق. ئاشۇ سەن، مەن سەندىن ئېشىپ كېتىمەن دەپ، ئاشۇ جوزىغا تىزىۋەتكەن مىڭ بىر ناز-نېمەت، يېمەي كۆكى تۆش، ھازىر شۇنىڭ جازاسىنى چېكىۋېتىپتۇ. يېزىلاردىكى ئاچارچىلىق، سۇسىزلىق، بىچارە ئۇيغۇر دېھقانلىرىغا سۇ بەرگىلى ئۇنىماي خىتايلار. خىتايدا ئىشلەپ تاپقان پۇلنى چانىسىغا سېلىپ كېتىدۇ. ئۇيغۇر بىچارىلەر ئاچ، سۇسىز، ئاشۇ ھەممىنى قىلغان ئۆزىمىزنىڭ خاتالىقى. ئۆزىمىزنىڭ خاتاسىنى تونۇمايمىز. ھەپ باشقىلاردىن كۆرىمىز. پالانچى مۇنداق قىلمىغان بولسا، مەن مۇنداق، يا مەندە قانچىلىك خاتالىق بار، نېمە، ما تۈركلەردە بىر گەپ باركەن. بېشىغا بىر پالاكەت كەلسە، مەن نەدە خاتا ياپتىم، نەدە ياڭلىش ياپتىم، بېشىمغا بۇ كەلدى. بىزدە ئۇنداق ئىش يوق. ھەپ ئاشۇ باشقىلارغىلا ئاتىمىز، ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆزىمىزنىڭ خاتاسىنى كۆرمەيمىز. ئاللا رازى بولسۇن. مۇشۇ كېلىپمۇ ئاشۇ تۈركلەرنىڭكى ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەسىدىن ئۆگەنمىگەنلەر بار. قارىسام، بىر نەچچە ھەمشەرى ئىشلىمەي ئۆيدە بەكار ياتىدىكەن. مەن ئويلاپ قالدىم، قانداق ھاياتىنى قانداق كېچىنىدىغاندۇ، ئۆي كىراسىنى قانداق ئۆتەيدىغاندۇ دېسەم، خىتايدىن مائاش ئالامىش. ھە، ئۇنداقلار ئەمدى ۋاقتى سائىتى كەلگەن چاغدا مېنىڭ تۇيدۇغىنىم ئاشۇ ئەمدى. غەزىپىگە ئۇچرايدۇ. ھە. بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز ھەقىقەتەن بەك جىقلىقى مۇشۇ يەردە چىقىدۇ. ئاللا رازى بولسۇن. ھەدە، سىلىدىن ناھايىتى، سىلى ھەم بۇ بۇرۇندىن باشلاپ بىر داۋا ئادەم بولغانلىقلىرى، ھەم يازغۇچى بولغانلىقلىرى، ۋەتەندىن باشلاپ بۇ مىللىي داۋا، مىللىي روھ بىلەن ياشىغانلىقلىرى ئۈچۈن سىلىنىڭ ھەر بىر گەپلىرى بىزلەر ئۈچۈن، بىزدىن كېيىن كېلىدىغان بۇ پاتىمىدەك ياشلىرىمىز ئۈچۈن ناھايىتى ياخشى بىر نېمە. ئەمدى ئەڭ مۇھىم نەرسە ئىبرەت ئېلىش. مەسىلەن، ئىبرەت ئېلىشىمىز كېرەك. ئاللا سۇبھانەھۇ تائالا بۇ كۆزنى پەقەت كۆرۈش ئۈچۈن ئەمەس، كۆرگەن نەرسىدىن ئىبرەت ئېلىش ئۈچۈن. بۇ كاللىنى پەقەت ئويلاش ئۈچۈن ئەمەس، ئويلىغان نەرسىنى تەپەككۇر قىلىپ، ھەقىقىتى يېتىش ئۈچۈن ياراتقان. ئۇنىڭ ئۈچۈن سىلىنىڭ دېگەن گەپلىرىنىڭ ھەممىسىدىن بىز ئىبرەت ئېلىشىمىز كېرەك بولىدۇ. ئاللا رازى بولسۇن. يەنە سىلى مۇشۇ ياشلىرىمىزغا، مىشەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزغا بىز مۇشۇنداق بىر سۆھبەتلەردە سۆزلەپ بەرسىلەر بولىدۇ. چۈنكى نۇرغۇنلىرى ۋەتەننى جىق كۆرمىگەن ياكى ۋەتەندە ياشىغان بولسىمۇ، ۋەتەندە كۆزى ئېچىلمىغانچۇ. ۋەتەندە مۇنداق بىر مىللىي روھلۇق ئائىلىدە ياكى مىللىي بىر تەپەككۇردا ياشىمىغانلىقى ئۈچۈن سىلىدەك ھەدىلىرىمىزنىڭ، ئاكىلىرىمىزنىڭ بىزگە ھەقىقەتەن جىق پايدىسى بولىدۇ، مەنپەئەت بولىدۇ. ئاللا سىلىدىن رازى بولسۇن، ئۆمۈرلىرىگە بەرىكەت بەرسۇن. كۆپ رەھمەت، ھەقىقەتەن. خىتاينىڭ زۇلمى مىشەدىمۇ مەخپىي داۋام قىلىۋاتىدۇ. 90% ئۇيغۇرنى خىتاي ئاۋۇچىنىڭ ئىچىگە ئاپ بولغان گەپ ھازىر. ئابلىكىم مەخسۇم ھاجىنى ئۆلتۈرگەنمۇ ئاشۇ ئۇيغۇر جاسۇسلىرى تاماقنى. مەن بىر قېتىم ئۇيارغانتىم، ھاجىم، تونۇمىغان، بىلمىگەن ئادەمنىڭ ئۆيىدىن تاماق يېمىسىلە، سىلى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن كۆزگە كۆرۈنگەن ئادەم دېدىم. ئەمما ئاشخانىدا تاماق يېگەندە شۇ تاماق ئۆزىمۇ سېزىپتىكەنمىش، مەن گۇمانلىق ئادەمنىڭ قولىدىن تاماق يەپ سالدىم دەپ. ئۇ ئاڭلىسام قېچىپ كېتىپتىمىش ئۇ ئادەم، ئاشۇ مەخسۇم ھاجىمنى زەھەرلەپ ئۆلتۈرگەن. ئۇنىڭ قېنىدىكى نېمىنىمۇ چىقىرىپ بەرمەپتۇ. بۇ كۈنگە قېلىشىمىزنىڭ يەنە بىر سەۋەبى، 1924-يىلى بىزنىڭ ئىچىمىزدىن چىققان دۇنياچە مەشھۇر ئابدۇقادىر داموللام ھەزرەتلىرىنى، شۇنداق مۆھتەرەم بىر زاتنى ئاخشىمى بىر يەردىن سۆھبەتتىن قايتىۋاتقان ۋاقتىدا بىر ئۇيغۇر ئارقىسىدىن كېلىپ پىچاقلاپ ئۆلتۈرۈپتىكەنمىش. ھىندىستاندا بىلىم تەھسىل قىپتىكەن. ھىندىستاننىڭ ئالىم ئۆلىمالىرى ئاڭلاپ، بۇ مىللەت ئۆزىنىڭ ئىچىدىن چىققان مۇشۇنداق مۆھتەرەم، دۇنياچە ئۈنلۈك بىر زاتنى پىچاقلاپ ئۆلتۈرگەندىكىن، بۇ مىللەت 100 يىلغىچىلىك زۇلۇم ئالتىندا، ساپالەت ئالتىندا قالىدۇ، دەپ بەددۇئا قىپتىكەن. مۇنى ما 24-يىل كەلسە، 100 يىل توشىدۇ. ياقۇپ بەگنى، بەدۆلەت ياقۇپ بەگنى زەھەرلەپ ئۆلتۈرگەنمۇ ئۇيغۇر نىياز بەگ دېگەن مۇناپىق ئۆلتۈرۈپتىكەنمىش. تۇرپاندا ئابدۇخالىق ئۇيغۇرنىمۇ گومىنداڭغا چېقىشتۇرۇپ شېھىت ئېتىشكە سەۋەب بولغان روزى موللام دېگەنمۇ شۇمۇ مۇناپىق. ئۇنى مىللەت كېيىن جازاسىنى بېرىپ ئۆلتۈرۈۋېتىپتۇ. مىشەگە چىقىپ تۇرۇپ، ئاشۇ ئابلىكىم مەخسۇم ھاجىمدەك مۇنەۋۋەر بىر مۇجاھىدنىمۇ ئۆلتۈرگەن ئۇيغۇر بولغاندىكىن، بۇ مىللەت ئادەم بولمايدۇ پەقەت. ئۇنداق ئادەم بولمايدۇ دېمىسە، ئادەم بولىدىغانلارمۇ چىقىدۇ بۇنىڭ ئىچىدە، ئىنشاللا. چۈنكى ئىبرەت ئالىدىغانمۇ چىقىدۇ. ئاللا سۇبھانە تائالانىڭ ئىچىدە كۆزى ئوچۇق، زېھنى ئوچۇق، قەلبى ئوچۇق، پىكرى ئوچۇق، نۇرغۇن ئېسىل ئىنسانلىرىمىز بار، ئىنشاللا. شۇ خىتاينىڭكى سىياسىتى بىزنىڭ روھ دۇنيايىمىزنى، تىبەتنىڭكى لىدېرى دالاي لاما دەپتىكەنمىش. خىتاينىڭ زۇلمى ئۇيغۇر مىللىتىنىڭكى روھىغا جىق ھاسار بەردى دەپ، بۇ توغرا. كۆپ رەھمەت. ئۆزىمىزدىمۇ بار، ئاشۇ خىتايغا ئىشىنىپ كەتكەن گۇناھنىڭكى بەدىلىنى 70 يىلدىن بېرى ئۆتەۋاتىمىز ھازىر. شۇنداق. ھەمدە ھەرقانداق بىر مىللەتنىڭكى، ھەرقانداق بىر دۆلەتنىڭ ئىچىدە ھەم ئەسكى، ھەم ياخشى ئادىمى بولغانلىقى ئۈچۈن، بىز ئۆزىمىزنىڭ مىللىتىنىڭ ئىچىدىكى ئادەملەرنىڭكى ھەممىسىنىڭكى ياخشى بولۇپ كېتىشىنى ياكى ئۇنىڭ مۇناپىقلىق قىلماسلىقىنى بىز تاللىيالمايمىز. مەن شەخسەن شۇنداق ئويلايمەنكى، بۇ بېشىمىزغا كەلگەنلەر بەلكىم تارىخىي خاتالىقلىرىمىزنىڭكى بەدىلى بولۇشى مۇمكىن، بەلكىم ئاللاھنىڭكى بىزنى ھەقىقەتەن بەك ياخشى كۆرگەنلىكىدىن بىزنى سىنىغانلىقىمۇ بولۇشى مۇمكىن. بۇ يەردە بىز ھەممىدىن بەك ئەڭ ئاخىرىدا نېمىنى سۈزۈپ ئېلىۋالساق بولىدۇ دېگەندەك، ئېيتىلىپ ئۆتكەن خاتالىقلىرىمىزدىن ئىبرەت ئېلىشىمىز، بۇندىن كېيىنكى ھاياتىمىزدا ئاشۇ ۋەتىنىمىزنى قايتىدىن قولغا ئېلىشىمىز ئۈچۈن نېمىلەرگە دىققەت قىلىشىمىز كېرەكلىكىنى، نېمە قىلىشىمىز كېرەكلىكى ھەققىدە بەكرەك كاللىمىزنى ئاشۇنىڭغا توختىلىپ قىلساق، تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى شەخسىي نېمەمدە شۇنداق بىر پىكىر بار. ئۆتۈپ كەتكەن ئۆتمۈشىمىزنى تاشلىۋەتمىسەك، بىز ھېچبىر شەكىلدە ئالدىمىزغا قاراپ ماڭالمايمىز. ئۇنىڭدىن پەقەتلا قىلالايدىغىنىمىز شۇ ئىبرەت ئېلىپ، دەرس ئېلىپ، ئالدىمىزغا قاراپ مېڭىش. بۇ ناھايىتى ياخشى بىر پروگرامما بولدى. ئۆتمۈشتىكى خاتادىن دەرس ئېلىپ، تەجرىبىنى يەكۈنلەپ، بۇنىڭدىن كېيىنكى قىلىدىغان ئىشلارغا، ئەمما ھازىرمۇ ئارىمىزدا نۇرغۇنلىغان جاسۇس بار. قايسى بىر يىلى شى جىنپىڭ ئەنقەرەگە كەپتۇ دەپ نامايىشقا باردۇق. شى جىنپىڭ ئەسلى ما پولىسلىرىمۇ بىز تەرەپتە ئىدى شۇ كۈن. بىز سىلەرنى توسقان كىشى بولايلى، سىلەر بېرىپ ئاشۇ خىتاينىڭ دۆلەت رەئىسى ياتقان مېھمانخانىنىڭ ئالدىغا بېرىپ قانداق قىلساڭلار قىلىڭلار دەپ تۇرۇشىغا بىر مۇناپىق ئۇيغۇر پولىسقا تاش ئېتىپتۇ. ئەگەر شۇنداق، ئەگەر ئۆزىنىڭ ئادىمى دەيدۇ، سېيىت تۇمتۈرك، ئۆزىنىڭ تۈركى ئاشتاق قىلغان بولسا، دەسلەپ يانجىۋېتىپتۇ، ئۇيغۇر قىلغان بولغاچقا ھېچنېمە دېمىدى دەپ. بىزنىڭ ھېلىقى، بىزنىڭ مۇشۇنداق ۋەقەلىكتىن توپىلاڭدىن توقاچ ئوغرىلاپ، ئۇيغۇرلارنىڭ ئوبرازىنى سۇندۇرىدىغان ۋەتەنگە خائىنلىق قىلىپ ياشاۋاتقانلار بار. ئاللا، ئۇلارنىڭمۇ ھېچنېمە بىكار كەتمەيدۇ. بۇلار دېدى دەپ ئويلىشى مۇمكىن. بىز خائىنلىق قىلىۋاتىمىز، جاسۇسلۇق قىلىۋاتىمىز، ئارقىمىزدا مەسىلەن خىتاي كۈچلۈك بىر دۆلەت، بىزنى مائاشتىن قىلىۋاتىدۇ، بىزنى قوغداۋاتىدۇ. بۇ مۇشۇنداق كېتىدۇ. ئۇنداق ئىش يوق. ئاللانىڭ قانۇنىيىتىدە ھېچنېمە بىكار ئەمەس، ھېچنېمە بىكار ئەمەس. بىز بۇ دۇنيادا ياشىغىلى كەلمىدۇق. ئاخىرەتتە تېخى تۈگىمەيدىغان مەڭگۈلۈك بىر بار. ئۇنىڭ جازاسىنى چوقۇم تارتىدۇ، ئۇنىڭ بالىلىرى تارتىدۇ، ئۇنىڭ ئەۋلادى تارتىدۇ. يەنى ئانداق بىكارچىلىق ئىش بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئەنە ھەر بىر مۇناپىقلارنىڭ بۇنى قۇلىقىنى تۆت ئېچىپ، بۇنى تىڭشىشىغا ئۈمىد قىلىمىز. ئەنە يەنە بىرسى، سىلەردىلا مۇناپىقلىقى ياكى ئاشۇنداق ئىشلىرى، شۈبھىلىك ئىشلىرىنى بىلىپ تۇرۇپمۇ، ئاشۇلار بىلەن يالاقىلىق قىلىپ ياشايدىغان ئۇيغۇرلىرىمىزغا مەن نېنىڭ بەك ئاچچىقىم كېلىدۇ. ئارىدا مۇساپە قوي. يەنى ئارىدا ئۇنىڭ قىلىۋاتقان ئىشىنىڭ خاتا ئىكەنلىكىنى ھېس قىلدۇر، بىلدۈر. شۇنداق. ھەنە، تامام بېرىپ، چەت ئەلدە ياشاۋاتقان قانۇن بويىچە بېرىپ بىرسىنىڭ، ۋاي سەن مۇناپىقلىق قىپسەن دەپ، يەنە قولدا ئېنىق دەلىل بولمىغاندىن كېيىن گېلىنى بولالمايدۇ. ئەمما مۇئامىلىدە، گەپ سۆزدە، ھەرىكەتتە ئۇلارغا چوقۇم ئۇنى بىلدۈرۈش كېرەك. شۇنداق. ئەنە بەنى ئىسرائىلنىڭمۇ نېمە ئۇچرىشى، ھالاكەتكە ئۇچرىشى دەيدىكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بەنى ئىسرائىلنىڭ ھالاك بولۇشى ياخشى ئادەملەر بىلەن يامان ئادەملەر ياخشى، ئاشۇلارنى بىلىتتىيۇ، ئۆلىمالىرى بولسۇن. لېكىن يەنە ئاشۇلار بىلەن ئولتۇرۇپ قوپۇپ يەپ ئىچىپ ياشايتتى دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن ھالاك بولغان. بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزمۇ، ھەي، ئا ئادەم گۇمانلىقچىمۇ، ئادەم گۇمانلىقچىمۇ؟ تامام ئۇ گۇمانلىق بولۇش مەسىلىسى ئەمەس. داۋانى بۇرمىلايدىغان، داۋا ئادەملىرىگە زەربە بېرىدىغان، ئارقىدىن غەيۋەت قىلىدىغان، شىكايەت قىلىدىغان، داۋاغا پالتا ئۇرىدىغان ئىنسانلار بىلەن ئوخشاش ئورۇندا ئولتۇرۇپ قوپۇپ يا ئۇنى تۈزىتىشكە تىرىش. بولمىسا ئارىلىقتا مۇناسىۋەت مۇئامىلىڭنى ئۈز. شۇنداق. مەن ۋاقىتنى بەك جىق ئەپ كەتتىم، بەلكىم ۋاقىت توشۇپ كەتتى. چۈنكى گەپ گەپنى ئېچىپ قالدى. ئاللا رازى بولسۇن، بىزنىڭ پىكىرلىرىمىزگە يېڭى بىر يول چىزگىلىرى سىزىپ بەردى. ئاللا رازى بولسۇن. دۇنيادا پۈتۈن خاتالىق ئەپۇ قىلىنىدۇ، ئەمما مۇناپىقلىق، ۋەتەنگە، خەلققە قىلغان ئىھانەت ئەتكەنلەر ئەسلا ئەپۇ ئېتىلمەيدۇ. شۇنداق. ھەم ئىنسانلار تەرىپىدىن، ھەم ئاللا تەرىپىدىن قارا يۈز ھېسابلىنىدۇ بۇلار. ئىنشاللا ئۇلار ئۆزلىرىنىڭكى جازالىرىنى ئاللانىڭ ئالدىغا بارغان چاغدا تارتىدۇ. پائالىيەت پات-پات بولۇپ تۇرسا. ئەلۋەتتە، بۇندىن كېيىن سىلىنى سەھنىمىزدە كۆرۈشنى يەنە خالايمىز. ھەقىقەتەن ياشلىرىمىزغا ئىبرەتلىك بولسۇن، ئۆزىڭىزنىڭكى تارىخىدىن بولسۇن، ناھايىتى ياخشى مەزمۇنلارنى سۆزلەپ ئۆتتىڭىز. مۇنەۋۋەر خانىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ، بۇ پروگراممىمىزغا قاتنىشىپ، بىزگە بىلىۋېلىشكە تېگىشلىك نۇرغۇن مەزمۇنلارنى سۆزلەپ بەردىڭلار. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممامنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇش ئالدىدا تۇرۇۋاتىمىز. ئېكران ئالدىدا كۆرۈرمەنلەر، ھازىر قولىمىزدا بولمىسىمۇ، لېكىن بۇرۇن بىزگە قۇرۇلۇپ قالدۇرۇلۇپ كەتكەن شۇ جۇمھۇرىيەتلىرىمىزنىڭكى مۇشۇ ھارپا ھەپتىسىنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. ھەممىڭلارنىڭكى جۇمھۇرىيىتىڭلارنى قىزغىن ئىچ كۆڭلىمىزدىن تەبرىكلەيمىز. ئىنشاللا پات يېقىندا، ئەڭ قىسقا ۋاقىتتا شۇ ئۆزىمىزنىڭكى ۋەتىنىمىزنى قولىمىزغا ئېلىپ، جۇمھۇرىيىتىمىزنى قايتىدىن تىكلىشىمىز ئۈچۈن ھەر ۋاقىت بىر-بىرىمىزگە دۇئادا بولۇپ تۇرۇشىمىزنى خالايمىز. ئىككى ئۇستازىمغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى رەھمەت ئېيتىمىز، بىزنى بۇ يەرگە دەۋەت ئېتىپ، كونۇشما پۇرسىتى، سۆزلەش پۇرسىتى بەرگەنلىكىڭلار ئۈچۈن. كۆپ رەھمەت. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرىدىغان بولدۇق. ئىنشائاللا، بۇندىن كېيىنكى پروگراممىلىرىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. سىلەرنى ئاللاھقا تاپشۇردۇق. ئاللاھقا ئامانەت.